تمام رفت. این همیو چیه نم بولو دمیو میبرویا کوشش که بچه را قبول کرد. هم خیلی هم بچه آموختن نکرد بچه به چهره. چهره هم جهان چقدر چهره موجه جالب میشه. بله. اینایی اومده اسلام نه. آها. ذکر است. 11. بعد گوش کن. دست بسیار در کامپیوتر نزد که کامera بلرزه. آها نه در کامپیوتر در روز استودگی. کوشش که از کامera دیدن در دکتر استفاده گفتن بسیار در دوستان کامپیوتر نخوندی کامera بلرزه. تمام دور میمونه. بازی
بگو صدا هست وقت میکروفون اپشتگی موزی شروع نکنم. بله سلام علیکم. ما شروع میکنیم. در این حال کمتر روز کرده استودیم برنامه را برای ما اوضاع کشتگی منظرت یک 10 دقیقه 5 دقیقه بعد شروع میکنیم. 5-10 دقیقه شما آمدن گیریم. موضوع جالب است امروز. خیلی انا برادرام خودم اوضاع کشتگیم تو که همه برنامه را راست کرده استودم. 1 دقیقه انشالله که شروع میکنیم. آواز میشه شما تو خیشیدن گیریم. 1-2 جوش راست کرده استودیم قطعی برادر بگوی اشورو آواز ما خودم کشتگیم. موزی داخل میشه. موضوع جالب است امروز. موضوع در بدخشان و موضوع در واروخ و موضوع در بوره انا گویم که یک انسانی چی است معیوب است که او را زدیان در ششم دل برده. در این باره موضوع هست. زیاد در موضوع در باره وظیفه های رحمانوف انشالله صحبت میکنیم و شما فکر نظرتون هم میگیم. بله سیلکه موندگی است. هموطنای عزیز در همون سیلکه داخل میشین. انا گویم که با ما پیوست میشیم در همینجا. بله دیگر یگان نامر پامر رجیستراسیون نمیکنیم. سیلکه را میجی انا با ما پیوست میشین هموطنای عزیزم. یگان جایی گویم که مشکلی نداره. تمام خیمه شروع میکنم انشالله که دوستا انا تو قدر این کن آواز شبی گیرم. ای چی را نوار است نوی چیتم وقتی نوار موندنی کشیدی همیشه میتونی شیر اسکرین اینو ایجا میگیری بطلت سی اجاره میگیری بازم میگیری دیلیت میکنی یا و ایجا نوار خودش اتوماتیکی در ایجا میاد. تمام فهمیدی؟ به من خدا نگه داره. تمام تشکر زیاد. انا که باشه ما آیسته آیسته میکنیم شروع. هموطنان عزیزم اولا السلام علیکم و کل شما هموطنان عزیز. انا تشکر از همه شما می‌داریم که تو امروز با ما انا پیوست شده دستگیری کرده اومده استودین
خیلی مینادور هستیم که هموطنان عزیزم امروز با ما هستین و امروز هم موضوع ما هموطنان عزیزم نگویم که یکی از یک انسانی که معیوب است در همین کوچه ها خیلی دعا میکنه، دم حقارت میکنه، عقلی که ناسالم داره، خیلی پره نیست. ششم مدل تاجیکستان برده زد است او را که دیگر دعا نکرد. خلاص هموطنان عزیزم چرا او را برده زدن دعا نکردن؟ یعنی که برای چی همون انسان زدن؟ یعنی که برای یک کمی شرمتین و فکر نظرهای شما را میگین. انا بعد از او وروخ خیلی که دیدیم باز امام علی قایچش خطی اومد، یک bayrak شد. این میدان ها را نام کرده است از میدان bayrak، میدان ارچه، انا میدانی نمیدونم یک چیزی دیگه، باز یک میدانی دیگه. خیلی خلاص هم خیلی برنامه های امام علی در این باره صحبت میکنیم و شما چی دیدین از این میدان bayrak امام علی و از سفرهای امام علی رحمان؟ شما چی دیدین؟ فکر نظرتون در این باره میگیم. بعد از اون میگردیم موضوع اصلی ما بدخشان است که بازم در بدخشان مردم امروز حکومت رحمانوف داره ظلم میکنه تا که یک انسان در دو جا کار نکنه، تا که یک انسان باید در یک جا، حتی که باز نیم صفقه دیگه هم در یک جا کار نکنه. خلاص داره ظلم میکنه که تا که مردم زندگیش یافته نتونه یا چمدانش جمع کنه و بره و غریبی. در همین موضوع ها ما و شما میتونیم که امروز صحبت کنیم و از اون جمله گویم هموطنان عزیزم، یعنی که بی‌طرف نمیمونه موضوعی گویم که برادر عزت امان که ربوده شدگی هست و کم دیگر در موضوع صحبت میکنیم که دین سودی خدا رحمتی هویدا بود و گویم که توانستن که در این بین 2 سال قریب میگذره زیادتر هم شد با فکرم نو با 3 ماه روانه زندان کردن و یک شهروندی که عزت همون نمیدونم یک آدم با گفتش که 40,000 کیدت کرده است یا که نکرده است این شکل معلوم نیست و تهمت‌های او تونستن که در 1 ساعت شهروندی او را انیلی رو کنه سود و گوییم که باز او انسان از تاجیکستان پیدا شود. یعنی که 2 تا چهره ببینین، یکش قاتل طفل تجاوز کرد، کودک ریزه کرد در درون سومکه برد در موسورکه پرتافت. 2 سال میشوه که زندان کرده نمیتونن سود تصمیم گرفته نمیتونه که یعنی که باز هم میخواه از او چیکار کنه دکزت میجوه، باز میگه که شما دکزت کنین ایره، باز میگه دکزت کنین شما ایره، حالی هم دکزت نشیده است نه که همون 40,000 قطعی حالی یگان دکزت سود نشیده شهروندی یک انسان انیلی رو میکنن و گویم همون شب و روز در 1 ساعت 2 ساعت 3 ساعت میبینی ای تاجیکستان پیدا میشود. یعنی که سبب چی است؟ اینجا سبب ملت است که هر دی همو یا که سبب پوست است یا سبب زبان است که هر دی همو چی سیامین چی عزت همون شهروندی روسیه را داشتن. هر دش یک تش قاتل است، تجاوزکار است، شیزوفرنیک است، گفتی همون گپو. انا دختری بازم ملتش تاجیک تجاوز کرد، اگر که او یک دخترچه روس هم که تجاوز میکرد او را در حال در NTV و TVT و TV1 و TV2 و TV4 رو نشان داده پال نیراز برده سود میکردن. برای چی سیامین سود نکردن؟ سببش که او هم باشه باز ملتش تاجیک تجاوز کرد. اگر کمتر قفوتر بریم یک چند سال دیگر خودی شهروندی روسیه از 201 دیویزیا دختر تاجیک برده تجاوز کرده کشته در داخل تاجیکستان، بازم برده در درون موسورکه پرتافتگی بود.
او را هم باشه در تاجیکستان سود کردن نتونستن، گفتن که را باید ما در روسیه سود کنیم. آوردن روسیه، گفتن که کسلی از یک کاغذ کسلیش گرفتن، از وظیفه‌اش آزاد کردن، از سربازی آزاد گشته است. یعنی که اینه نشان میده قدری ما و شما را، یعنی تاجیکستانی را نشان میده که روس میتونه در داخل تاجیکستان تجاوز کنه، قتل کنه دختری ما و شما را، باز برده در درون موسولکا پرتویا، باز از سر سود آزاد شوه، برو روسیه بگیره، برو بگه که ایره ما در روسیه سودید میکنیم. یعنی که جنایت در تاجیکستان شدگی است، گفتن که ما ایره در روسیه سودید میکنیم، کاری کردگیشه. تاجیکا کشت، ما خودمون سودید میکنیم. این ایش هم بگیم که یکی از همو چیزو دوامی همو است. در داخل روسیه باز دختر 5 ساله تاجیکا تجاوز کردن، تا امروز زیاده از 2 سال میشوه، حالی هم سودی او، یعنی که یک انسان حتی که ترمه کردن نمیتونن، شنوندن نمیتونن. این نشون داده ایستاده. و یک شهروند جمهوری، یک شهروند روسیه که گویم زبانش تاجیکی است، در یک روز میتونن چی کرامت شریفوف، چی عزت امون، در یک روز میتونن که او را انیلی رو بکنن و تاجیکستان روان کنن، بگن که تو در کار نیستی در اینجا. یعنی که این همه قدر ما و شما در براتسکی странамон قدر داره. هموطنوی عزیزم لایک پدیلید تو که هموطنو هم داخل شوه. امروز در سر انا همین مسئله ها، همین موضوع ها ما و شما صحبت میکنیم، ما و شما در این لایف میبرویم و ما و شما صحبت میکنیم هموطنوی عزیزم. و فکر نظر شما حدی اقل شما فکر کردن یاد بگیرید. حدی اقل امروزش سببی چی سبب است که ما این همه احوال دادیم؟ یکی از سببش که ما درست فکر کردن نمیتونیم. اگر ما و شما درست فکر کردن یاد بگیریم و درست قدم ماندن یاد بگیریم، قدر قیمت مون در همه جا میشه. و یکی از همون بی قدر شیدگی، بی قیمت شیدگی، یعنی هیچ کشیدگی ما، یکی از سببش همین است که ما و تو درست فکر کردن نمیتونیم. همین برنامه ها تشکیل شدگیش هم یکی از سببش که حرکت سیاسی گروه 24 همین برنامه ها را تشکیل کرد. یکی از سببش که مردم ما را مغز کمی تازه کنه، درست فکر کردن یاد بگیرن. مردم ما پراویلنا فکر کنن. وقتی که شما پراویلنا فکر کردن یاد گرفتید، بدونین که آیسته آیسته و پراویلنا زندگی کردن و پراویلنا حقیقتتون را طلب کردن یاد میگیریم. برای که اون چیزی که میگه که اون چیزی که در کلا هست، او چیز در زبان هم هست. گرچند اگر بجاش کنی، اون چیزی که در کلا هست او چیز در زبان میآید. اون چیزی که در کلا نیست در زبان نمیآید. برای همون ما و شما درست اگر فکر کرده بتونیم، در کلام فکرهای درست باشه، ما و شما میتونیم که انمو درست سخن بگیم و حق خودمون درست برای طلب کنیم. برای اما هموطنان عزیزم در اینجا سیلکه هست، انا سیلکه برنامه شما میتونیم با طریق نمی سیلکه وارد شین. ما و شما بحث میکنیم و صحبت میکنیم و شما درست فکر کنین و درست فکر کردن یاد بگیرین. از یک دیگر می آموزیم. میگه در جای 2 کلا هست او خوبتر از 1 کلا، در جای 3 کلا هست او خوبتر از 2 کلا، در جای 4 کلا است که او خوبتر از 3 کلا. یعنی که ببینین هر چندی که فکرها جمع شدن گیرن، او باز خوبتر میشود. او باز بگیم که پیشروی میکنه، باز یک چیزی دیگر، یک ایده دیگر، یک فکر خوبی دیگر از فکرهای هموطنهای ما و شما که صحبت میکنیم، باز یک فکر خوبی دیگر تولد میشه. یعنی در بین ما و شما به دنیا میآید که باید ما و شما چیکار کنیم. برای هموطنهای عزیز پدیلیت فراموش نکنید. سهم گلامنی آدم کم است. باید در این حالت ها ما و شما یکی از سبب نمی پستی آمدگیمون، یکی از سبب بی‌قدر شدگیمون همین است که ما و شما از یک دیگر جداییم. هر که به راست خودش فکر میکنه، هر که به راست خودش. میگم که یک دوست من بود، خونه ساخته ایستاده بود. وقتی رفتم گفتم موقع برادر خودت در روسیه
در ساختمان کار میکنی، خانه‌ای که دیدی چه خیلی خانه میسازی، یعنی که همین قدر رسخود کردی در همینجا. بالای سوختگی نمک‌ها یک کمی دیگر با در بالوش میموندی، کمی استیلش دیگر میکردی، میساختی، مثل همون اون خانه هایی که بگیم دیزاینش زیبا است، بگیم که یعنی که دیگه خیلی خونه است دیزاینش، و خیلی یک خونه میساختی و در همینجا چیکار کرده بود؟ این چی خونه است که این استیل و خدوراماتی بابوی ما را بابوشون میساخته، حرفی پ مباینش وراندا یک کراوات موندگی باید تویستون در وران میشینی، زمستون در اینجا خونه دا میدروی، اینجا خونه گودکو، اینجا خونه میمون خونه، نمیدونم این چی استیل است. گفتم اخی همین ساختن است، این چندین عصر گذشت که ما در همین خونه زندگی میکنیم. گفت که ایرا بابام گفتم تر بسوز، ما تو زیرم فکرهای کهنه و قطعی زندگی میکنیم و ازبک ها میگن که قره بیلگرنه پر بیلمز، هورک میگه پیر دونیستی آدم کلانسال دونیستگی را پری نمیدونه، میگه همین چیزی که همو گفت همو توغری است، هم تنبک هورک رفتن بگی. یعنی که اگر ما همو ستیلی همو قطعی تو امروز زندگی داریم، اگر هم دیگه پیشروی نکنیم، ترقیات نکنیم. شلو امیدوارم که هموطنان عزیزم پدیلی طرف فراموش نکرده استید، برای که به نهایت در لایف ما آدم کم است. و موضوع دیگری ما گوییم که واروخ، سفر امام علی رحمان در واروخ بود و خود شما دیدین و در اونجا چی سپیکتاکل دیدین و چی منظره دیدین شما. گوییم چند قدر جا را نوار گرفتن از همون درونی اغلقی که ساختن که یا بیرق موندن، یا وجه بیرن نشان دادگی نیستن، اما درون میروان میان قیچ کدگی. و چی منظره دیدین در اونجا و چی بود در اونجا، شما چی ها را دیدین، کی ها را دیدین، مهمترش کی ها را شما در اونجا دیدین برای بیرق کشای امام علی رحمان. در این مسئله صحبت میکنیم هموطنان عزیزم. ما در اونجا راستی با بگم یک سپکتاکل، یک کم در یک سپکتاکلی خورده که در تئاتر خورده که تئاتر نچینایشی اکتور و اکتریسایی که سپکتاکل میمونن، گویه پیش پای خورده درست موندن نمیتونن، عیناً همون حالت دیدم که امام علی رحمان در 28 سال اقلا یک سپکتاکلی درست موندن نتونست برای مردمش. و در بدخشان هموطنان عزیزم، در بدخشان گوییم که همین سیلکش اتکریتی باشه خیال ما، یا که سیلکه زکریتی ده است. من همین را راستی نفهمیدم یوتیوب سیلکش اتکریتی بود یا که زکریتی بود. فکر کنم اتکریتی هست. و مردم بدخشان امروز دوره امام علی رحمان و همون حکومت رژیمش ظلم میکنه که کشتنش اکو کشت، قتل کردنش قتل کرد، تو وینی ها را درآورد در سر مردم بدخشانی ما. همه کار کرد، همه کار در حق مردم بدخشان کرد امام علی. امروز باز در سر مردم بدخشان ظلم که تو در کار نمیکنی. یعنی که یک معلم اگر که برای زندگیش یک نیم صفحه اگر کار کنه، یک صفحه خودش با نیم تایید از این مکتب رفته، نیم صفحه در دیگر مکتب اگر درس بده، برای اون ممکن نیست. یکی ببینه هموطنان عزیزم، رستم امام علی میر شهر شدنش ممکن است، رئیس پارلمان، رئیس مجلس ملی با پالات بالایی دو تا وظیفه ممکن است. بغرض از او بگیم که پرزیدنت فدراسیون فوتبال شدنش ممکن است 3 تا وظیفه. انا خودی رحمانوف ده 45 تا وظیفه ممکن است، از همش اویلیکوی کتا برای خودشون نوشته گرفتنشون ممکن است. دامادای رحمانوف شرکت، رئیسای شرکت بیرون از او باز در بانک ها موینی رئیس در دیگر شرکت ها
раис боз берун аз ӯ духтарошон дар дохили парлумон дутаи сетаи вазифа гирифтан, берун аз ӯ боз тиҷорати аэропортҳору парвозҳоро гирифтан ки ба сари шуморо бизнес карданда. ҳар як хонавода ёки раб ба Раҳмонов дора 3-4 вазифаи боломақомда кор карданда ҳақ дора. як мардум, як бигем ки одами Тоҷикистон, як инсони муаллими Бадахшонӣ дар 2 ставка кор карданда ҳақ надорад. дар як рӯз дар 2 ставка ин мактабда дарс мета, дарси саҳара метия, хоб баъд аз обед мехоҳад боз кор куна, як-ду тангаи дига барои зиндагиш кор куна. рава дар дигар мактаб, ӯ ҳақ надорад брава дар дигар мактаб боз дарс мутаққала ним ставкаи дига. ӯ ҳақ надорад. ёки намедонам дар як ҷои дига электрик кор мекуна, баъди соати кориш ӯ ҳақ надорад боз дар дигар ҷо брава кор куна. ё ним ставкаи дига дар дигар вазифа брава кор куна. барои зиндагиша хуб кардан, барои фарзандош ҳеҷ гав шумо ҳам бошед, ма ҳам бошем, мо ҳам мехоҳем ки як ставка кор кунем, ҳамин зиндагимонда браса хуб боша. ягон ҷои пасту баландӣ надорад. агар ки маош хуб боша, барои чи инсонҳо мераванд дар 2 ставка кор мекунанд, 1.5 ставка кор мекунанд. сабабаш ки маош кам аст, бечора мехоҳад як каме маош бигирад ки фарзандаш фардо бепопшӣ нагардад, фарзандаш фардо гушна нагардад. барои хотири ҳаёт, зиндагии хуб зиндагӣ кардани фарзандаш бечора мерава 1.5-2 ставка аз сар то бега дар ин ҷаву дар он ҷо кор мекунад. имрӯз ҳукумати Раҳмонов қонун мебурад ки шумо 2 ставка кор накунед ёки дар 2 вазифа кор накунед. ва политсия ва намедонам як гурӯҳ беномус ба номи милиса ва ба номи ҳукуматдору қонундору прокурору суду судия папкошон да таи кашошон медаванд хонаи камбағалда, медаванд хонаи камбағал болошда зулм ки ту 2 ставка кор накун. ин қонун аиҷа. пас Рустама бира биги дар 2 вазифа кор кардестай. ӯ чӣ хел як инсон дар як рӯз дар 2-3 вазифа успеҳ кардестай. президенти федератсияи футбол, раиси шаҳри Душанбе, раиси парлумон дар уҷа кор кардестай. дар 3 вазифа як одам чӣ хел кор кардестай дар як рӯз? чӣ хел кадомида успеҳ кардестай? чӣ хели кор асти дар 3 ҷо раис раҳбар кор кардестай? на ин ки электрики як дигар кор боша, хай бугӯ разведкаш сӯхт меояд Рустам ҳалиш мекунад. пака насӯхтаи номаш рафта истодааст. чаро ба сари ёра намерен шумо? қонундону папкадору гуфти ҳамун гапо ба ном суду, ба ном прокурору, ба ном адвокату, ба ном юристу, ба ном милиса чаро намерен пеши қонун ки биромад? намерен аввал аз ҳамиҷа сар кунед. ассалому алайкум, ина қонун ай подписация шидаги айҷа биё. чӣ ба Рустам дар 3 вазифа як ябора кор кардестай? чӣ ба домоди ту дар 2 вазифа як ябора, 3 вазифада як ябора кор кардестай? ки ҷудаен чӣ ба намерен уҷо? барои чӣ намерен хонаш? ёки қонун фақат барои ҳамин камбағалҳо аст? барои ора қонун нест? қонун ба ӯ дахолат надорад, неприкасаи меян ӯ. ҳар коре ки ӯ хоҳанд ӯ ба сари моро қонун мебурорад. ва шумо медавем папкатон дар дастон беномусо як гурӯҳ. пас шурӯъ кунед авлоди Раҳмонов. Ҷамолиддин 2-3 вазифа дорад. тамоми ширкатҳо дорад. плюс вазифаи мақоми давлатӣ дорад. худи Эмомалӣ Раҳмон, раиси ҳизби халқи демократӣ, президенти Тоҷикистон, пешво муаззам, намедонам фалони ҳамин унвону вазифаҳои оилӣ гирифта истодааст. чӣ ба намерем ба сарша тагда? чӣ ба намегем ки қонун подписация шудагист? ту ҳақ надорӣ берун аз як вазифа кор кардан. бирен Рустама бихапем, бугӯ ту ҳақ надорӣ берун аз як вазифа кор кардан. толи раиси маҷлиси миллии палатаи боло ёки дар уҷа бошӣ, ёки мери шаҳр бошӣ, ёки раис президенти федератсияи футболи Тоҷикистон бошӣ.
дута не се та вазифада кор кардиста се вазифада фарзанди Раҳмонов кор мекунад ки ҳар сеш нақадари пул мегира ҳар сеш нақа пул мешава дипломат хати берун аз ӯ визитка берун аз ӯ тамоми кор чӣ ба намерен тагда пеши Раҳмонов чӣ ба авлодои Раҳмонов дар се вазифа иҷозат аст дар 4 вазифа иҷозат аст дар 2 вазифа иҷозат аст чӣ ба як муаллими оддӣ бадахшонӣ як бечора як бигем ки як инсони оддӣ шаҳрванд ҳақ надорад дар 2 мактаб дарс бита ҳақ надорад дар 2 ставка кор куна ҳақ надорад 1.5 ставка кор куна чӣ ба савол ба худи ҳамун ҳукуматдоро ва шумо мардум халқи азиз чӣ аст аслан шумо метавонед дохил шавед дар инҷа мо шуморо ҳамватанои азизам қабул мекунем дар инҷа як гӯем муҳоҷир бародари азиз ки боши муҳоҷир ассалому алайкум аввалин клиента ва алайкум салом ва раҳматуллоҳ умедворам ки хуб бошед агар имкон надоред аз шумо пурсем ташаккур шумо имкон надоред чаи рақат суҳбат кардан ҳозир не бародар иншоллоҳ рӯзеш мебояд ки иншоллоҳ мо бармехезем мо кӯтоҳ суҳбат мекунем имрӯз ҳамватани азизам 4 мавзӯда савол метам 4 мавзӯда фикрта бугӯ танҳо фикрта бугӯ халос ҳамватани азизам суди ҳувайдоши Александр Сиёмин буд ки буд Сиёру як паданалат духтари таҷовуз кард 2 сол мешавад ки суди ӯ барқарор шида натонист на 3 моҳ ба СИЗО равон кардан як иззат ҳамонам шаҳрванди Россия буд РФ буд яъне ки дар як шабонарӯз шаҳрвандиро аннилировать кардан гӯем ки Тоҷикистон рӯӣ кардан яъне фикри шумо чӣ аст 2 та шаҳрванд якташ қотил таҷовузкор ва якташ ба гуфтаи ҳукумат ки кадомера 40,000 кидат кардаст фарқ байни ҳардаш чӣ аст шумо чӣ мебинед якумаш кади ана хоҳари мо худо раҳматира чӣ гум эҳсосотӣ гап задестан бовар кака озод гап зад фақат коротка бародар фарқ байни 2 одам ҳар ду шаҳрванди Русия паспорти пирӯзӣ шидем ки мана ин қотили таҷовузкора дар 3 моҳ ӯра мӯҳлат додем ки ба СИЗО равад ине ки бародари мо Иззат Амон хеле ҳама ба ёрдамаш расида буд лекин айби чӣ гуман шумо хуб бародар баромадан фикр кунам ана хуб ҳақ ассалому алайкум ва алайкум ассалом салому алайкум умедворам ки хуб бошед иншоллоҳ ман коротка савол метавам бародар ҳақ ва барое ки 4 та мавзӯъ аст 4 мавзӯъда коротка савол ва кӯтоҳтарин фикри шуморо мехоҳам кӯтоҳ дар 4 мавзӯъ бифаҳмам барое ки ҳамватанон омада истоданд иншоллоҳ ки гӯем ҳар як инсон гуфтанӣ дорад ва фикри шумо шояд сабаби дуруст фикр кардани як инсон шавад ҳамватани азизам фарқ байни 2 инсон ҳар ду шаҳрванди Россия якташ ба 40,000 сум пул депортатсия мешавад паспорт аннилировать мешавад дар Тоҷикистон бигем равон карда мешавад ва дигареш таҷовуз мекуна мекиша реза мекуна одамон бурда дар мусока мепартояд 2 сол боз ҳолиам бигем суди ӯ суд карда наметавонад фарқ дар байни 2 шаҳрванди Русия ки ҳар ду паспорти русӣ доштанд фарқ дар чи аст аз нигоҳи шумо фарқ иҷа дар ин аст ки иш зодаи Россия да ҳамиҷа таваллуд шуда ки иш зодаи тоҷик иҷа фарқ дар ин ай бародар ки Раҳмонов да и чиз дар кор набуд ин инсон барои Раҳмонов дар кор набуд ира гирифт бурд агар ки ира метавонист бурда сиёменай ира ки мебурд миллати урус мисол пашмои сари калагавса мекандад
миллати тоҷик. шумо як хабар дидед ки як афсари рус дар дохили душанбе духтари тоҷика ҳамчунон мисли ҳувайдо кишта таҷовуз карда кишта дар даруни мусурка партофтагӣ буд. ура гирифтан русия овардан дар тоҷикистон суд нашид. фарқ байни ё чи аст? ҳар сеи ҳами шаҳрванди русӣ доштан, паспорти русӣ доштан. фарқ байношунда чи аст? ҳамёра яташ 40,000 қатил муҷозот мешавад, 2 та қотил муҷозот намешавад. барое ки ира дигар хеле мавзӯи тамоми дараҷаро ҳам барномаро тамошо тамоми дараҷаро ноҳақӣ дидестам ки дигар ай ғазаби бисёра дигар ман намедонам чи хеле ответ ман ҳамин прошиша мегум ака ки мардами тоҷик и хеле ки ҳозир мо мегӯем ҳама бихезем мо бояд бихезем нея. Уже гуфти русо время прошло очень много. Уже бояд чеҳра хатиб так дар ин момент ахир бикарид нужно, чтобы идти вперед, не остановиться. А мардами тоҷики мо просто мо шиштае валлоҳи қасам ҳамин як бародар дина гузашта инҷа авар якад мурд нест, ягон соҳиби нест. ягон соҳиби нест. ҳама саволи дуюм ана як Аббоси Ғармӣ тамошо кардаген дар ҳамин ютубу фейсбуку дар дигар ҷо ҳастад. бале ҳамин шамо мекуна ақлиш каме камтар аст бигем хай яке худо карда сурамо накардаем дуо мекуна хай дар дуош як гапи қавӣ мега дар охираш барои анаму қадар мухлис пайдо кардааст ва одамо бигем ясиму дусиму сесиму дар дустш мета ҳамун зиндагиша мебурд. Шашим адел ҳамура бурда задааст ки то ин ки корта яъне ки дигар на дуои хуб кӯ на дуои бад кӯ метавонед ки хай мебурдиам мегӯ ки дигар ақорат накӯ яъне дуои хубта кардан бигӣ яъне условия мондааст ки на дуои хуб кӯ на дуои бад кӯ яъне ира шумо дар чӣ мебинед? Чи аст ки як инсон як бечора шӯрнокиш паст ҳамун инсон аз кӯча ризқи рӯзиш аз ҳамо аст ки як одамо ясиму дусим мета яъне ки ӯ дигар ҳамин корша накна ҳеч гавда пул намета шояд ки гишна мемона намедон дастнигари ака модар падару модар мешавад. шумо дар чӣ мебинед ки шашим адел бурда ура мурдани мезананд бо яъне ки зулм мекунанд дар сари як ақлиш ками инсон? фикри шумо? фикри ман ҳамин бародар ки якм дараҷа бесаводӣ ҳукумати тоҷикистон аст. бесаводӣ, бемаданиятӣ, беғайратӣ ки як шахсе ки ӯ на ба давлат кор дора на ба ягон кас ӯ просто ҳамин ради прикол ради ҳамун мирни жизни худаш мефаҳмидаги худаш барои мардум чиз мекард. ин бесаводои и бемаданиятҳо ҳамун бечораро бурдан задан. ҳамин видео пешай дар интернет биромаданаш мумкин дуюм одам ма будам ки ҳамин видео мада биромад маира ака иқболда рӯӣ кардам ки ҳамира дар интернет бумон ки ҳамин бесаводо ҳамин беинсофо ҳамин нохалафо бифаҳманд. саволи сеюм воруха тамошо кардӣ бародари азиз Раҳмонов байрақ кушод? як камтар порчаша тамошо кам ҳамин хоҳарои мусулмони чӣ диди ҳамунҷа вақти тамошо кардӣ ту мисол фақат Раҳмоновам мебинӣ ё ки просто так ҳамун видеоро як анализ мекунӣ мебироӣ? чӣ диди дар ҳамунҷа? аллоҳ шоҳида яка мумкин як 10 секундша тамошо кардам ҳамин пешвогам намезанем. хуб саволи сеюм имрӯз дар сари мардами чорум дар сари мардами Бадахшон ҳукумат қарор бировардааст ки як инсон дар ду вазифа ё ки дар ду ставка ё ки 1.5 ставка кор кардан ҳақ надорад, фақат як корда ҳақ дорад кор кунад. чӣ ба авлоди Раҳмонов Рустами Эмомалӣ президенти федератсияи футбол кор мекунад, метавонад ки кор кунад, раиси шаҳри Душанбе метавонад кор кунад, раиси маҷлиси миллии намояндагони мечии дигар дар Тоҷикистон ки бигем ки дим лицо дар давлат метавонад ки кор кунад. дар се вазифа Рустами Эмомалӣ кор кунад. домодо ширкат доранд, муовини раиси банкан, бигем ки вағайра вағайра ҷойҳода вағайра то аэропорт ҳама ҷо авлода аштақи биштақи ҷиштақи Раҳмонов гирифтагӣ аст. 3-4 вазифаи дав ҳамаш боломақум. чӣ ба ё метавонанд кор кунанд, чӣ ба як шаҳрванди оддӣ, як бадахшонӣ мо, як бародари мо, як муаллим наметавонад ки дар ду ҷо кор кунад? ин чӣ закон аст аз нигоҳи барои ки хонаводаи Раҳмонов власт дар дасти ҳамиҳои рӯз. не ин чӣ қонун аст? ин чӣ қонун аст аз нигоҳи
این قانون برای آدمای کمبغل است. این قانون برای آدمای کمبغل است. قانون برای آدمای گردوانای اویلای رحمانوف این چیز نیست. قانون برای او، قانون برای ما مردم کمبغل. تشکر ایجاد برادر عزیزم برای فکرتون. اینجا گویم که راستی خیلی برادرو یک سوال یک مراجعت دیگه برای مردم توجیک. بفرما برادر. همین قدر ما وای داریم برای عزت امانوف. سبب در چیست که یک حکمتدار تاجیکستان نمیبروید پریاموی افیر یا که عزت امانه نمیبرورن که برای مردم سخن کنه که همون انسان ساق سلامت است. یا که یک حکمتدار تاجیکستان پریاموی افیر نمیکنه سوال جواب خطی مردم کنه. گناه این مرده که ویدیو کنن دکزت السوش خطی ببرورن مردم. اصلا با مطابق قانون بگیریم در 10 روز باید عیب پیشکی و اعلام کرده شود. تا امروز روزی اعلام کرده نشده است. نمیدونم یا نوار تماشا کردم گفت که ما ادوکات گرفتگیم، نه نام ادوکات گفتن، نه در 10 روز عیب پیشکی را اعلام کردن. یگان هیچ نمیفهمی، نمیدونم یک خیلی یک کششیده ایستاده است. البته که یعنی که پس این گپ با چی گپی دیگر هم هست، ما هم را پیگیری میکنیم. لیکن اما مراجعت ما همین گفته شما یک چیز دیگه در کلام اومد، مراجعت ما با تمام کارتوشکا گرفتگی ها چه خیلی که از اون طرف جبر دیده ها که ویدیو کرده ایستادن که ما جبر دیدیم ای عزت و فایده دیدگی ها ببرین ویدیو کنیم بگیم که در پاندمی عزت همون با ما 30 کیلو کارتوشکا داد، 10 کیلو پیاز داد، 10 لیتر روغن داد، 5 لیتر روغن داد، 2 لیتر روغن داد، 4 کیلو ماکارون داد و ببروین آخر ناشرگی تونشه و خوردن شما خوردن شما یک ویدیو شما حکومت گنده نکنید. شما بگین که عزت همون برای ما نوی خدمت در این وقت پاندمی کرد کو ببینیم که او زیاد نوار میکنن که عزت همون جنایتش زیاد است یا که کار خیرش زیاد است، کیدتش زیاد است، الله شاهد زیاد است. کو یک ببینیم آخر کجا در نمادمایی که اونم کارتوشکا خوردگی، ماکارون خوردگی، پیاز خوردگی آخر سرشون و هیچ که او را نگه که یک گنده که بگو که برادرای عزیز من نمیدونم مثال گیرم عزت همون چی را کیدت کردگی چه، نه که من گرفتگی ما میگم، من خوردگی ما میگم، من فرزند ما خروندگی را میگم. یک ویدیو کنن آخی کوتاه کرد یک مینوت که من عزت همون کارتوشکا گرفتم، من عزت همون پیاز گرفتم، عزت همون 2 بار دما داد یا که عزت همون 2 بار پول داد ماده 1000 سوم گذارم 2000 سوم گذارم آخی ببروین آخی یا مایو کانسا پوکی کجا ده این شما خوردن دکو گشنه بدن عزت همون کفتن دکو استوب ده و امروز مشکلی آمده است، مصیبت است سر اون برادر. ببروین یا ویدیوی کوتاه‌کا کنه که شما گرفتین یا میو نگرفتین. همه برای میگه من نگرفتم و من نگرفتم نه که بدونم که برادر را یوردم کردم گرفتگی ها کجا ده این شما ببروین اکر ببروین یا ویدیوی گرفتگی چی گرفتین بکنین، کارتوشکا گرفتین بکنین، روغن گرفتین روغن گرفتم، کارتوشکا گرفتم، بگیم پول گرفتم، ببروین ویدیوتون ببرورین وقتی او 4 9 6 تاگی نمیدونم بانو معلم و معلمه ها برآمده است در اونجا عزت همون دیدگی نیستن، شنیدگی نیستن، کاغذاشون ایتای کامیراشون حتی که میتوه او گوده کاغذ خونده است استودنت مجبور کردیم میفورد زد شد نمیگیری و بخونی را میفورد اما که بچت خدمت نروه او بچت باید ایراسی فایروت کنی خدمت بروه او میگه من نمیتونم تگده یک خدمت یک تدبره عزت همون روزی گپ بزنی سیمکارت میکنیم بچت ابلا و نمیکنم همون راسیه در بیسته این سال میگذاریم دو سال دیگه با گپ میزنیم. من در اودم برومدم یک تشکتی یک اودم برومد ماده گفت که هم خطیب برومدم یا مردک ویدیو کده میگم اکت عزت همش نوشی میگه نمیشناسم میگم چی باید تاری گفتی میگه خیمه دم تاری گفتن که چی با تاگانی میگه پا گفتی اوخی میگه ما را گفتن که مجبور کردن یا بچه تایراسی میوری خدمت روی میکنی یا که نمیگه پا گپ میزنی خی میگه گفتم میگه پا گفتم همین سهر یک ویدیو تماشا کنم که یک نوروزیه در بین همون نوروزی ده دخترک میبروه یک تشه کلوبه یک تشه یوونه نمیدونم ایکی جان برادر گوشتی برنده رویه دیدم برادر او تر اخمقو را یا طرف میمونه او در کور نیستن او سپورت جزیر کده گیان سپورت که میور نداره جزیر است سپورت را میگم پورا سپورت نیست
гап бораи спорта нест, гап бораи ҳамун мардаме ки 2000 беинсофе ки дар ҳамунҷо шиштагӣ мардак ҷавонои беэмони бетавфиқое ки ҳамун худозадаи бетавфиқ мега ки чашмота садқа, римолта садқа, айнуки пот ҳамаи ҷота садқа, ҳама бо қарсак мегӯянд, пӯшток мекашанд. бале ҳамин барнома калагавси алтри худозадаи даюси дига намедонам ҳароми оқипадара чӣ бугум худо ҷазири дунё ва охиратш куна. бохи дар амони бародар дӯстои интизорам фикр назарашона мехоҳам бигам, баъд мо ягон рӯз дар бораи спорт гап мезанем. ташаккури зиёд фикротум. ана хоб ки боша аяк лав мерем ки иҷа и бародаре ки бигем ба чеҳра аст, дар ҷои чеҳра аст, гӯем ки бечеҳрао зи камсарак истироҳат мекунанд. ассалому алайкум. умедворам ки саломатӣ ҳам шукри худо. бародар гапотона гӯш кардам, бисёр гапҳои соз зур гап мезанед, лекин ҳами ячка ман намефаҳмда. халқи тоҷик аз дамҷа бисёраш гап мезананд. майли ман розим, ягон гапҳошон хато нестай. хо давлат кори безеб кардестай сини одамода, аялав шинодестай, ғам додестай. лекин шумо ҳаётон набурори бародаро, ҳама мусулмоне дар Қуръон ҳама ин чизо навистагиа ки охири замон наздик шавад, зулм зиёд мешавад. зулм зиёд шидестай, шумо аҳамият битен. охи шумо ман тарак ана дар таърихи ислом бидонед таъриха. бародари азизам, иҷа таърихи динӣ нест. иншоалло таърихи динира бародаро мебироянд. бародарое ки исломӣ хондаги ҳастанд, дар бораи таърихи динӣ метавонед ки қатъиво шумо суҳбат кунед. бародари азизам, гӯш кун, қатъиво динӣ суҳбат мекунед. ҳоҷи мо аз дунё суҳбат дорем. фарқ байни сета одам дар чӣ аст? якеш дар Тоҷикистон духтари тоҷика таҷовуз мекунад, мекиша дар мусурка мепартоя, мегиранд меёранаш Россия, яъне ки дар Тоҷикистон судит карда наметавонанд. ва дигареш дар Россия духтари тоҷика таҷовуз мекунад, 5 солара реза карда дар мусурка мепартоя, то имрӯз суд карда наметавонад, 2 сол мегзара. ва сеюмшам граждани Россия, танҳо миллаташ тоҷик бу ҳам паспорти русӣ дора, ба 40,000 сум да як шабонарӯз паспортиу даронда аз Россия бепул мебаранаш Тоҷикистон, дар адели Тоҷикистон барои 40,000 сум пул. яъне ки шумо чӣ мебинед дар амҷо, чӣ фикр доред? бародар дар бораи акай Иззат Амон информация шумо камтар кӯҳна шудагай. Россия ҷавобша додак, суди чӣ мегӯянд, кимчибало суди Москва ответ додак, мега ки гражданство акай Иззат Амон акунид накардагианд, аннулировать накардагианд. ҳолиам гражданина. паспортша дрондагиша ман намедонам, лекин гражданин Россия дагиш ҳолиам гражданина, ягон кас ҳақ надора ӯро отменит карданда, суд ответ додагиай, ҳамаш тиёра ҳозир. ана барои фарз кардем гражданина, як гражданин Россия, ай Россия гум мешавад дар адели Тоҷикистон. чиба имрӯз Россия и гражданине ки тоҷика реза кардагиай, киштаги таҷовуз кардагиай дифоъш мекунад, судаш намекунанд. ва чиба и гражданинш тоҷикай дар тирмаи Россия ба чӣ сабаб рафт то имрӯза ӯ тоҷике ки ӯ русе ки дар дохили Тоҷикистон духтари тоҷика киштагиай таҷовуз карда дар мусор партофтагиай мегира меёраш, чиба и гражданиша намеёра, наметавон оварда. дар 3 шабона рӯз гирифт овард гражданиша дар намонд, духтара таҷовуз карда буд, 3 шабона рӯз да гирифт овард. барои чӣ 20 рӯз мегзара як гражданинш дар тирмаи Тоҷикистон аст, бе ягон асос, бе ягон сабаб наметавона биёрад. охи бародар, бо дар бораи ҳамин таърих ҳозир гап мезанам. дар таърих бисёр хеле корҳо бисёр шудага. шумо аҳамият додагем, ягон одаме ки кори ҳалол мекунад, кори рост мекунад, ягонтаи ҳамин одамора намемонанд. одамое ки зулм мекунанд фақат мераванд, меёбанд, мекушанд, мешинонанд, тӯҳмат мекунанд. ин ягон душманӣ нестай. фикри шумо чӣ аст дар ҳаминҷа? фикртон таърих наберед. просто ҳама ин чизо пулай пул бародар. озӣ пул якум ҷой, ягон одам ягон қадр надора. ҳамаш дар бораи пулай. одамо ҳаётшон биромадагианд ки марг ҳастай, одамо ҳаётшон бировардагианд ки ӯ дунё дорем. ҳама дар бораи пулай. ҳозир шумо мегӯед ки Эмомалӣ дар ёдаш ҳаста ки марг мебира имрӯз бага ӯ қадар молу мулк ҳама мемонад. метавонад ки бачаҳош имрӯз бага ҷанга сар монанд. мобани як бачаи ба фикрам бештар аз дин мехоҳӣ суҳбат кунӣ.
من اصلا بگیم که برنامه دینی ما داریم، شما میتونید که در اونجا صحبت کنید. و یک سوال دیگه دارم، چی با در تاجیکستان یک معلم، یک بگیم که یک انسان عادی در دو وظیفه یا که در دو مکتب درس دادن در حق نداره، فرزند امام علی 3 تا وظیفه داره. برای که تاجیکستان نمیتونه جای کاری تشکیل کنه. تاجیکستان اولاد امام علی کمترک برای همون وظیفه‌های کلان در نمیتونن هم اولادش بمونن، اولادش بسیاری نیست، برای هم در هر یک آدم اولادش دو سه تا وظیفه توجیه است. در تاجیکستان قانونا در دو وظیفه کار کردن ممکن نبوده است. قانون برآمدگی چه با اولاد رحمانوف کار میکنه و دیگر انسان‌ها در قانون اولادش دخالت نمیکنه. یک همه جای قزیقش همه که ایگیجا میدونن نه، اگر که تو معلم افیسیال کار کنی و برای در بزرگ مگازینچه هوی کنی نی افیسیال ندانمی نمیدونم هم سر هوی کنی دانمی بچه هوی کنی مگازینچه را سودو کدان گیری و ایگیجا میفهمن که تو کار کدیسی اونجا میفهمن. اونا ممکن است وقتی میبینن تو در دیگه جو کار کسی بمیان جریمه میکنن. بعد چه جریمه میکنن؟ با کدوم اساس؟ و اساس در کار خیلی به قانون نمیشه پروست بگیم که ما پرزیدنت اینا چی فکر داری که نم خیلی کرده ایستادن؟ چی فکر داری خودت؟ چی گپ است؟ ظلم زیاد شده است برادر، ظلم زیاد شده است. تشکر زیاد برادر، تشکر زیاد برادر برای فکر و نظرتون. انا خب اینجای برادری که هستن با چهره ها هستن، راستی میخوایم با انسانی که چهره است و چهره قبول کردن دیگر است. سلام علیکم. خوب هستی اکا سوزی؟ سلامتی و زندگی کربو حیات محمود بود. تشکر. 4 تا سوال دارم. اولین سوالی است که 3 تا شهروند روسیه، یک تاش نام عزت همون داره، یک تاش سیومین، یک تا دیگه‌اش نمیدونم کیم کدام یک قبر نام داشت و 2 تاش دختر تاجیکه، یک تاش در داخل تاجیکستان تجاوز کرد، کش در درون موسولکا بر پرتوف، در 3 روز گرفتن آوردنش روسیه. دیگرش در داخل روسیه 5 ساله گودکه تجاوز کرد، کشت، ریزه کرد، برد در موسولکا پرتوف، تا امروز سود کردن نمیتونن. و یک تای دیگه‌اش ملتش تاجیک است، نامش عزت امون است، او هم پاسپورت روسی داره، با 40,000 سوم پول دزدیدن بردن تاجیکستان. یعنی که فرق بین 3 شهروند در چی است؟ 3 شهروند فرق در بین همین 3 شهروند اگه بفهمیش خودم این بدبختی که بدبختی که دخترای برادرای ما را تجاوز کردن، کشتن، برای که تا حاضر سود نشده، این رحمانوف یک بار یگان نیتا که رحمانوف یا که یک وزیر دیگه شو یک بدبخت دیگه شو یگان تشخیص دفاع کرد، یگان کس گپ زد میره گپ نزدی چیکار هیچ که پروا نداره. ای برادر ما مؤمن ای مسلمان ای غمی ما را میخره، غمی مجدهای الله را میخره. این برادر را میبرند که زندان میکنن برای که این آدم ضرر میرسونه، میترسه، ضرر هم نمیرسونه، میترسه. به خدا قسم ایکو این میترسه، رحمانوف هم میترسه، فرزندش هم میترسه، حکومت هم رحمانوف میترسه. خیلی آدم برای که پشتیبانی خیلی آدم پشتیبانی نمیکنن، نمیمونه که خیلی آدم بس یک بدبختی که او برادتیجی بدبخت در گرمانیا رفتن رزبور شدن بین برادرمون خستن حکومت دارای رحمانوف در نووستیا و در چیو همو را دفاع کرد. اون بدبخت دفاع کرد که او را رفتن ایتاری کردن، او را رفتن اوتاری کردن. او بدبختی بلاگر برای که پشتی رحمانوف پشتی حکومت رحمانوف میگیری فکر بله چی به او را ای پشتی او بدبخت میخزه و همه نووستیا ده و همه حکومت داراش همه وزیراش گپ میزنه و یک برای که او بعضی یک برادر برای آن که او بعضی مقامات دارهایی که بگیم که بیزنس های رحمانوف اولادای رحمانوف کروتیت میکنن، بیزنس تجارت زبچست و ماشین، اینا را در همونجا آوردگی هستن و برای همون کار که بیژنس اومدگی است. بعد از او بگیم که بعدی که هم روشا پیدا کردن خطین و کنتک کردگی یا همون
ماشین روی میکنن و پول روی میکنن یا خریده روی میکنن همین خیلی کار بود. بعد از او بگیم قلابی دا بگیریم اگر عزت همون قلابی کرده پول یک کسا گرفته یک کسا یاردم کرده گیست هم خلاص فرض کردیم ده و قلابی باشه اگر. اما یا بازی میکنن یا کارتای روسی میمونن مردم میلیون پول میپرده میلیون اول دو سه تا ماشین همون گرمانیا همین 1000 یورو 800 یورو 1500 یورو 3000 یورو ماشین هم میگیرن روی میکنن میلیون کار میکنن میلیون کار میکنن یا 10000 20000 یورو شر خود میکنن اونجا 1 میلیون نیم میلیون کار کرده گیان. ببینید این قلابی است مردم فن کرده پولش گرفتن است قلابی است. ایو قلابی دا جواب نمیگن یگان توش حجت ندارن نالوگ نمیسپرن افیسیال نده یگانجا در رجیستراسیا شدگی نیستن این یا اون دولت در رجیستراسیا شدگی نیستن این کانکریت نه قلابی است این چیز و ایو قلابو جواب نمیدن نه تنها در اونجا در روسیه هم کار شده است در داخل تاجیکستان هم کار شده است که اینم ماشینای بی ام و موندگی یا قلابی هستن کیسه مردم با فند پول گرفتن در حالتی که و دایگان جا با قید گرفتگی نیستن و نالوگی رو نمیسپرن بلیتاشون افیسیال نه از یگان ساختار حساب نمیشه که چند بلیت فروخت اونم یک کارت هم میمونه روز دروغ میگه که 10 بلیت مون 20 بلیت مون 30 تامون 15 تامون 3 تا دیگه مونده بخرینش 2 تا دیگه مونده بخرش یا تا دیگه مونده بازی را سر میکنیم یه هفته سر میکنیم ولی با بلیت ها هست نه با 50 تا دیگه بلیت مونده دروغ 3 ماه میکشونش 2 ماه میکشونش میلیون پول کار میکنه در بله اکثر یورا چی با یورا نمیکشن با قلابی با حساب و کتاب نمیکشن چی با کارت یورا حساب نمیکنن چند قدر پول اومده است که کجا اومده است همه بلیت میخره همه میخره در همون چیز ماشین میگیریم گفته بیچاره در حواس ماشین میگه به 1000 سوم ده 1000 دا ماشین میگیرم گفته چی با یورا نمیکشن با قلابی برای و ماشینی که روخیا که و دز دارن و ماشینی که و قلابی حقیقی آخه چی با یورا نمیگیرن اگر قلابی گفته محکم کنن چی با یورا پیش راش نمیگیرن یا آخه کارای بعدی رحمان فیگان تاش نمیگه کوخی ماچتوی که سوال دیگه وروخی رحمان فتحشو کردی برادر نه برادر جون والله قسم سوال سیم دا بگذاریم تمام سوال سیم مدرم افید تمام سوال سیم یک عباس غرمی میگن یک انسانی کمتر یک بیچاره خیلی عقلش هوشش کمتر هم دوم میکنه اقرار میکنه ششم عدل برده زد استش که همین کار تنها کرد وابشه دیگه اینترنتو دا نبینم نبروی دو نکنید چی هستی از نگاه شما همین روز من همین ویدیو رو همین روز دیدم به خدا قسم اکا یک حادثه ای که یک کارش دیگه که گاه خندت میاد گاه قهرت میکنه که همین انسان بچی باکی زرال کرده که امرا برده با قسم میخوره به الله قسم میگه همه معیب کرده میگه میونم میگه معیبه خب سوال چی فکر داری در همین باره چی فکر داری چی است اصلا از نگاه خودت چی میفهمی ما یار همش در آخر میگم که برای چی کرده است یعنی فکر نظر خود ما میگم که برای چی کار کرده است یعنی چی فکر نظر داره شما یه احمقیه به خدا ما دایی بورا گپ میزنم بود به حد بسیار که فکرها بسیار سوال دمی یک تشمه گفتی خوب میشید سوال سیم در تاجیکستان افیسیال قانون قبول کرده که یک انسان در دو جا کار کردن در حق نداره فرزند رحمانوف در 3 جا کار میکنه در دومودوش در 3 جا کار میکنه خودی در وزارت با بالاترین پایه در 3 تا جا کار میکنه چی با فرزند یا که رحمانوف خودش در 3 تا وظیفه منصب کار کردن در حق داره چی به شهروند عادی یا که فرزند رحمانوف کار میکنه چی به شهروند عادی حق نداره که امروز بدخشانی را در بالاشون ظلم آورده استودن که کدامی که در 2 مکتب درس میده کدامی که در 2 جا است و باید چی شوند بگیم که نه یک جا کار کنن نباشه جریمه کرده استودن این چی است اصلا از نگاه خودی شما هیچ خیلی دولت است هیچ خیلی قانون است این حکومت باید خون این مردم باید بخره اگر بفروش یعنی چی فکر داریم برای چه میکاره کرده استودن که یک انسان در 2 جا کار کردن برای با فکری ما آخی چی به همین آدمایی که لگن برداری میکنن همون خیلی بگیم همین عیب هم باشه کل سرکی میکنن چی به همون دبرو هست نه برای چی مردم یهودی را میجقه که تو که 10 جا کار کنه 10 جا کار نکنه یعنی او لقمه گودکاش اینجا میواد هم انسان میسا
ҳамуро мебаранд лақмаи гудакбоша ки кор накард ҳам як ҷода кор кард тамом забра ин чӣ аст аз нигоҳи шумо? آخه این چیزه حالا اخرو اکی مقصد چی است همی کار کردن؟ مقصد رژیم در چی است؟ مقصد رژیم همین خلق آخه ظلم کردن آخه دیگه چیکار کنه؟ برای چی ظلم میکنه؟ باید مقصد میکنی که اون کار که شاید یک مقصد قطعی فکر قطعی میکنی که باید نمی رمای نمی کار کنم خیلی میشه مثلا خود نمی جای نمی استرویکا در ریمون داری روز مثلا همون یک رشاد میگیرید میگی من ای جا زیر سر کنم تو اینجا نه خیلی میشه اگر ای جا سر کنم خیلی میشه همون ریمون تا با یک مقصد با یک رشاد هم کار سر میکنی هم خلاص عادی ترین چیز همون رژیم هم یک کار میکنه با یک رشاد با یک مقصد میکنه که ای جا سر کنم چیکار کنم مقصد همیو در چی هستن که همین این چیزا رو در سر مردم کردن که تو یا جدا کار که حق نداری در دجو این چی است مقصدشون؟ مقصدشون به فکر من میاد هم بغل دستم زیادی سوم نگیره یک جا. تشکر زیادی فکر شما بود. در آخر ما فکر میگم حتما نوارا نکشته میگم که شما مونن کارو کرده گوش کردم گیرین. تشکر زیاد برای فکرتون همتون. ان شاء الله. انا خوب که باشم یک برادر چلیکوش برداشته استوده است. السلام علیکم. امیدوارم خوب باشه. روز رو با کوی مجیرون نوارا کشید کنم. باید هم درست شما کنیم. به اکجون یک سخن داشتم برای که طرف حق هستند. بفرمایید. سخن من اولین یه رژیم گوبرناتور بین و برادران که سویت هم طرف حق هستند و حق خواهند. برادر عزیز آواز چیم چقدر چسبیده خراش اومده است فهمیده نمیشه برادر. شما یک بار خارج چند داخل شین بعد ان شاء الله صحبت کنیم برای اینکه پول نه جمع براین یک بار بعد ایسر داخل میشه که چیتون وایرون فکر کنم. انا از داخل سوال با 24. السلام علیکم. از داخل سوال با 24. شما میتونه که اون نوارتون را خاموش کنین و از همینجا صحبت کنین. از داخل سوال با 24. میشنوین مورا؟ بله سلام علیکم. و علیکم السلام. سوال با 24 گفتیم. بفرمایید برادر عزیزم. اول سوال شما را گوش کنید. سوال اول با شما گروه 24. بله. یک سگ بولدوغ داره اگر که بیاتون باشه به نام گیلای فامیلیاش حیث اون نام شود در برنامه پیام سوال کرد که ایزد امان راهبر گروه 24 رو به مبلغ چند هزار رو با یک ماشین فریب کرده. شما چی گفتنید در این باره؟ خب برادر عزیزم کدوم رهبر شد؟ گروه 24 از تشکیل کننده یکی از پایه گذار اساس گذار این حرکت بگیم که عمرالی قوت بود و کجا شدی برادر خودت تری برامدی رفتی. بعد از او بگیم که یک مدت موقتی بگیم که رهبر شد انا برادر شراف‌الدین گدایو یک کمی. بعد از او بگیم که بعد پای سازمان ها تشکیل شدن یک تشیدن یک انجمن شدن بگیم یک مدت بگیم که دودو جان عطاولایف انجمن اداره میکرد. بعد از او دیدیم که از توری نمیگیره و حرکت سیاسی گروه 24 تصمیم گرفت که از انجمن بیرون شود. یعنی که از انجمن بیرون شده. از همون روز بگیم که برادر سهراب ظفر رهبریش به عهده گرفتگی است تا امروز بگیم که سهراب ظفر است. خب اگر که یک تا موقتی و یک تا دیگر بگیم یعنی یک سازمان شده که در بالای سازمان که رهبر به دودو جان عطاولایف و یا موقتی بگیم که یک مدت بگیم رهبری کرد برادر شراف‌الدین گدایف
ва асосгузораш Умарали Қувватов, баъд аз ҳамаи бигем ки то имрӯз раҳбарӣ дора бародар Сӯроб Зафар. Кадоми инҳора иззат ҳамон бигем ки мошинша гирифтааст ё ки пулша? Аслан савол агар даразтар медодем бигем ки фикр мекардем боз ягон ҷавобтон медодем. Ба ҳар ҳол то имрӯз ман шахсан нашнавидам ва нафаҳмидам аз ҳамон сари аз ҳамон аввале ки дар ҳамин ҳаракат будагим худам то имрӯз яъне хел гапу хел чиз шунавидагӣ нестам. бародари азизам, дар ин саволтон ҷавобам аст ва кадоми раҳбаро ё ки гӯем ки ман шунавидагӣ нестам. хуб хел ки боша бози бародар чиликша боло карда истодааст. биёку ассалому алайкум. зидди чопулисо сухане ҳаст. бародар ҳамин телефон бародар телефон то хиёлам хеле безеб аст. ба ҳар ҳол як кӯшиш кунем бародар. овозтон харрас дора мисли ки оле динамик медараку баъд мусиқира мемони мекунаку динамик магнитофоно да будку пеш медари динамико баъд скотч мекардем ку кле мекардем ки овози соша ҳам бғбғ мекард ҳамтар бғбғ дора бародар овоз. ба ҳар ҳол як кӯшиш куко. ман меяду суханрасонӣ барои бародароне ки ҳарфи ҳақ ҳастанд бия пешниҳоди хуб мо худмон шодиҳол ҳастем дар Тоҷикистон дар хиёбунҳо бисёр аз сагу кишаку бисёр аз чиҳо ҳаст. мақсади гап ки ҳамон вақт ҳар як марде ки тарафи ҳақ гап мезанад бояд чикор кунад, бояд бихапа бинависа мисол фикра қеҳча дар ҳамун ягон картона ягон чизе нависа дар чи соч бисёр банда ва сарда. бес бародари азизам, рости худат аслан мегӯем ки садот бисёр бигем вайрон аст. аслан фаҳмида намешавад. шумо ё ки аз ягон телефони дигар кӯшиш кунед ворид шавед то ки гӯем ки тавонем суҳбат кунем. ба ҳар ҳол ин бародари мо муҳоҷир. ассалому алайкум муҳоҷир. Салом алейкум. Овоз нест бародар. Овоз нест? Нест овозе. охи набошад ки ҷо гап задисти. Салом алейкум. Алло. хуб шумо читона телефонтона дуруст кунед барои он ки бародари азиз ана Умар Ал-Хатаб бародар ана салом алейкум Умар Ал-Хатаб. ва алейкум салом. ана умедворум ки хубу сиҳат саломат бошед. меша овоз рафтеста? овоз хушрӯ омадеста, фақат худтон намедам. иншалло потом мешава як вақт. ман як чиз гуфтанӣ будам брат. шумода савол метонем ва шумо савол бисо. не ман худам чизе ки дар ҳамин дил ҳастаямро мегум да. ҳамин гапи вай. шумо аз аввал доре? не ман нав даромадам рости гап. як чи дар сарам буд ҳамонро гуфтам бугум. мебаранд маҳкам мекунанд мақсад пушти дарҳои баста. пушти дарҳои баста. рости гап ку дар пушти парда бисёр чиҳо мегузарад. барои ҳамин агар ки ман фикр мекунам ки агар ки иззат аммо гуноҳ медошт, хато медошт, ҳамаи барномаҳоро нигоҳ мекунам, ҳамира ҳеч кана мегада ки гуфтам вазифаи май гуфтанаш. агар ки гуноҳ медошт, хато медошт, как нисбати дигар муҳоҷирое ки мекунанд, меқапанд, публично судшон мекунанд, публично. мақсад дар ҳамонҷо 10-15 кас, обычно касе ки депорт кардагиаша медонад. публично судид мекунаша, баъд правкаш мекунад. мо то ҳозира ҳеч кара надидем ки мақсад открито, публично буроранд, мақсад ки делаша биган вот такой ҷиноят кардагия, гӯем сар доданаша рафт. пушти дарҳои баста, всё закрите, бисёр чиҳо мешавад. дар масъала бигем ки саволо дорам бародари азизам. бабин дина суди ҳувайдо шид. аввалан бигем ки ташаккур ба ӯ дӯсто бародарое ки
امروز رفتن با دستگیری بگیم قوت دیل شدن یک هموطن که در برش ایستادن رفتن، از هم مایو میندور و تشکر میکنم. دینا سودی هوایدو شید شهروندی روس یعنی پاسپورت روسی دوره، هوایدو را تجاوز کرده، ریزه کرده در موسیقی پارتو و یک تاییدگش هم شهروندی پاسپورت روسی دوره در داخل تاجیکستان دختر تاجیک تجاوز کرده، کشته، قتل کرده، برده در درون موسیقی پارتو و سیمش عزت امون، یعنی که هم شهروندی روسی دوره، پاسپورت روسی دوره، کیم کدام را کیدت کرده است. یعنی دو قاتل و یک انسانی که کیم کدام را چند مبلغی با گفته مقامات که کیدت کرده است. چه خیلی فهمه میره که در حالتی که از داخل روسیه برای کیدت کردن دو انسان دزدیده ربوده می شود، یک انسان داخل تاجیکستان می رود شهروندی روس و دو شهروندی روس تو امروز سود کردن نمیتونن که دختر تاجیک تجاوز کردگی است یا طفل تجاوز کردگی است، 5 ساله کودک تجاوز کردگی است، قتل کردگی است. این چه خیلی است از نگاه شما؟ سه شهروندی روس، یعنی که یک تاش یک با گفته حکومت رحمان کدام را چند مبلغ کیدت کردگی است. خب فرض کردیم کیدت کردگی است و دیگرش گوییم که دو تای دیگرش تجاوزکار و قتل کننده قاتل، تجاوزکار و قاتل. چی فکر داری؟ دو تا تجاوزکار در آزادی میگردن یا نویتش 3 ماه در سیزا قپیده تانستن و یک تای دیگرش با یک مبلغ کیدت کردگیش در داخل زندان رحمانوف پیدا میشه. اگر همی کار مقصد که خدای نکرده مردم کاوکاز میشد، من уверенم 100% او 2 سال و 3 ماه давай гашта ку да психиатр буда мақсад ки нигоҳ доштанша او ба психиатрам намекашид. И як дуюмиш ин ки на самом деле ҳоле як аз гуфт ки мардуми мо қасдгираям, мардуми мо на самом деле мардуми мо қасдгир аста, но справедливо қасд мегирад, лекин у вақт уже дер мешава. мақсад дар иҷа гуфтаниам ки иҷа акн аз ғайрати мо мардум зависит айда. мо на самом дар ман дар иҷа мегардам, ман медонам ки чӣ гап айда. мардуми мо ай рӯзи аввал ай 90 сол шумо нигоҳ кунед ки агар мо камтар қадр медоштем моро беженс бояд медоданд. мо ҳамун вақт ай 90 сол омадагим Россия. мардуми Украина да ҷанг шид гирифтан ҳамаро беженс доданд. То есть ай ҳамун вақт иҷада қадр гап дар сари қадр меравад. барои ҳамин ман гуфтанем ки иҷада нигоҳ мекунанд ки мақсад ки чота гуфтиу гапо ки ай қафош намехеза ҳеҷ кам, мақсад ки ман намедонам консул ёки ҳаракати мисол сиёсӣ конкретно тоҷико чтобы арас карда дод зада мисол ин чизо рол мебозад. ҳамин чиёро ки мебинанд нест ай мақсад да хай ай судид кардан метарзанд, конечно, вай оташ ҳаракат бисёр кард, молодец, бачаҳам на самом деле ай қафош ҳаракат карданд, лекин бо бисёртар бояд мешуд. ман жалко ман дар Москва нестам, конечно, мерафтам агани. бо як саволи дигар чиба дар ҳамун двор мисол гирем на танҳо як ҳувайдо бозӣ кардаги аст, дар ҳамун двор ҳамун рӯз бисёр кӯдако бозӣ кардаги ҳастанд, кӯдакои рус, кӯдакои бигӯем ки шояд мардуми Доғистон ҳам боша, шояд мардуми Ӯзбекистон ҳам боша, шояд дигар кӯдако боша. чӣ байдирни ҳамаи ҳамун кӯдакои бина кӯдаки тоҷики ҳамун ихтиёр кард гирифт гуфт. ман мегӯям мумкин ки медонист ки киян чиян ай куҷоан хаёл кард ки мақсад ки ҳеҷ ка намехеза, соҳиб надоранд. ҳеҷ ё ҳаст. ман худам рости гап ман дар ҳамин ҷа кор мекунам. агар ягон одам бина ки ман мақсад нигоҳ мекунам аст, сразу мегӯ доғистонӣ, чечнӣ ихе гав мезана. вақте мегӯм тоҷикам, пункти разговор дига хел мешавад. То есть серьёзно воспринимать намекунанд. лекин ман алҳамдулилло аввалаш худо, лекин ман ҳама вақт ҳамин стереотип мегӯям, ман против ҳамин задагим. ӯ одаме ки мисол баъд уже мнение мекунад ки тоҷика суст ё ягон хеле дига, ман уже қатъи вай конкретно мерам ва уже пушаймон мешавад, подозревать мекунад ки тоҷик нест. барои ман бародар саволи ду як навор тамошо кардӣ ки Аббоси Ғармира дар чиз шашм адел бурдиян задиян барои он ки дар ҳам кӯчаҳо як дуо мекунад, як пул мегирад, ягон одам пулш метад, хай бигӯем ки чиш камтар аст, акура худо кардааст, мо не ҳамин ақорат мекунад, чӣ кор мекунад, ҳам пул мегирад дар кӯчаҳо, яъне ки ӯро бурда задастиян ки дигар дуои хуб кун, на дуои бад.
тамошо кардем? не ман бисёр серкорам, ман гого рости гап медарам тамошо мекунам. саволи сеюм дина дар ҳамин чанд соли охир, дар ҳамин 2 сол 3 соли охир Раҳмонов сеюм бор аст ки ворух сафар мекунад барои сулҳ кардан, яъне ки сеюм бор ин бор рафта байрақ часпонд. ҳаминро тамошо кардем? новости ворух рафтана дидам, а так 3 бор рафтан ё як бор шайд. дар ҳамун манзара чӣ диден? дар ҳамун Раҳмонов ҳамун ҳолат чӣ диден шумо дар ҳамунҷа вақти тамошо карда? чӣ буд? чӣ ҳамун манзараҳоро чира диден ҳамунҷада? ман рости гап ман нигоҳ кунеда ака, ман манзарара чӣ хел бинам? ман як хел мебинам манзарара. ҳамун ситуатсияра не э хел да нигоҳ кунеда. ман лично ман худам дар назар дорам, вақте ки ман худам ҳисоб мекунам ки например ки ман справедливам, ман пиарид мекунам худам, фаҳмиде? лекин ман ошибка мекунам, ман хато мекунам, барои ки куллу нафсин гуфта хеле мақсад ки ҳадиси пайғамбарай, ҳамаи астағфирулло дар аввали сураи Парвардигор як сурата нависондагӣ ки кулли башар гунаҳгорай ба ғайр аз пайғамбарон ки ваям ба ёрдами ман мақсад. ҳамин чиза мегӯям. вақти шумо фаҳмиде гапи мара. саволи 4 бародари азиз, дар Тоҷикистон қонун қабул кардем ки бигем як инсон дар 2 вазифа кор кардан ҳақ надорад, яъне ки имрӯз ҳамин зулм дар сари мардами Бадахшон омадааст, расидааст ки ин буд ин қонун буд ози сила даромадааст. дар 2 ҷо кор мекардагиён ҳамара як ҷош ҷарима карда истодан ки як ҷо бояд брава як ҷода кор кунад. барои чи фарзанди Раҳмонов дар 3 вазифа кор мекунад, худи Раҳмонов дар 2 3 4 5 6 вазифа кор мекунад, домодош ҳамаш дар 2 таи 3 таи вазифа кор мекунад. барои чи? барои ё иҷозат аст ин қонунро поймол кардан ва як одами оддӣ ки дар 2 мактаб дарс доданда ҳақ надорад, як муаллим фарз кардем. шумо дари қонун чиро дида истодед? аз нигоҳи шумо барои чӣ қадар зулм карда истодан сари мардум? гӯш кунед ака, ин хеле ки ҳамин як вақто не пештар вақт когда 5 панҷара дар даҳанат наандоз мегуфтанд ку 3 таша андоз. не майли бародарам, дар даруни ин мисол Рустам как раз 3 таша як чиза менени худшон менени доранд, шояд дошта бошанд ки зуршон мераса. агар ман мегӯям ки худшон справедливо ҳисоб кунанд, хаёл мекунанд ки зуршон мераса. сабаб барои ман як вазифа басандай, например агар ки мақсад шарту шароити мисол хонаводаам соз боша, мисол ҷои корам назм боша, маош раса, духтур равӣ, мисол страховой полис, как обычно гуфтим гафо боша, чӣ бане якташ басе. сабаба дар чӣ мебинем ки дар сари мардум зулм мекунанд ки мисол ту дар ҷуда ҷо кор накунӣ, шояд ам одам 2 3 та фарзанд дорад, шароитиш намешавад, яъне ки як оиле ки як ҷо қатӣ наметавонад бихӯрона, маҷбур аст ки боз рафта баъд ябед дигар дар дигар ҷо мисол ним соати дигар дарс буда. сабаб чӣ аст ки ҳаминро манъ мекунад? сабаб медонӣ яка чие не? бо ҳозир гауза намегӯям ки ҳамун саволае. айрӯи гӯем ки мардум образованӣ хуб надора, 3 кас ба гардан мегирад ки ҷои ӯро гира, ба ӯ куҷо мерава? ӯ Россия мебиёд. ҳамин мененим ман. эхе маҷбур куниша мисол дар давраи демократикӣ маҷбур куниша ки ай вазифа буро. ман фаҳмида будам ки мақомотҳои давлатӣ ҳақ надоранд бизнес кунанд. ман ҳамеша фаҳмидагӣ будам дар ҷои 10-15 сол пеш. бале аммо домодои Раҳмонов ширкатҳо дорад, бизнесҳо дорад, бо болоида муовини банк, раиси банк, муовини ёки раиси бигем ки чиё ҳастанд, авиакомпанияҳо ва ғайраҳо, бигем ки бо дар дигар вазифаҳои давлатӣ бигем ки кор мекунанд. берун аз ман ҳамин қаша фаҳмидам ки ҳамин барномаҳое ки шумо ҳозир кардесин ака, ин ҳамин публично мақсад мардум баромада суҳбат кардестанд ку ин мардум на самом деле дар ҳақиқат ин мардум ташна буданд ай давраи пеш. ин барнома бояд ай соли 90 мешид. нигоҳ кунед, барои чӣ ман мегӯям ай соли 90 мешид. шумо агар дида бошен як видеоролики
Турсияра Раҷаб Таyyib Ердоган вақте ки президент буд дар парламент як кас биромад қатишқарӣ як ба як мезад. Агар дида бошам видеоролика. То есть баҳс хархаша ҷанҷол но беҳақорати дашном без падару модар как ҳақоратҳои худамон мекунем оддӣ касе ки минениш касе ки ақлу заковаташ дар парламент мераса барои ободӣ кардан зӯруш мераса вай ҳамеша парвардигор вай ҷоша якум бояд ҷои вай ҳама пеш бошад бахилӣ кардан дар кор нест. Лекин ман мегӯям ку вақте анами баҳсо нестай дар телевизор мақсад дар телевизори мо дар шабакаи аввал дар сафина баҳс да мақсад як депутата биёран инҷа ман ягон депутати тоҷикистона номаша намедонам. барои ки депутатои тоҷикистон президенти тоҷикистон бесаводтарин инсони дар ҷомеаи тоҷикистони мо ҳисоб мешаванд. Ино дар дунё бесаводтарин ҳукуматдоро ҳукумати мо ҳисоб мешаванд. далбаёбтарин бесаводтарин беақлтарин бемафкуратарин инсонҳо ки трактористи колхозчӣ ва намедонам аз ким куҷо аз колхоз аз трактор аз ким куҷо гӯсфандчаронӣ як ябора омадан ё бигем ки раҳбар шидан ҳамиё ҳисоб мешаванд. барои ҳамин инами мушкилиҳо ҳаст ки намемонанд дар телевизион дар дигар ҷо ки як инсони басаводтар бибирояд баҳс кунад барое ки ино ҷавоб надоранд. инсони беақл биё ба зӯри ҳамо пулу автомати яроқу киштани тоҷику қатл кардани тоҷику зулм инами рӯза омада истоданд. ташаккури зиёд барои фикри андешаи шумо бародари азизам. иҷа хулас қабул мекунем ба чеҳра омада истоданд бародарак. ана ассалому алайкум. وعلیکم السلام السلام علیکم. سوزی آخه استانای تنج خوب سلامتی. تشکر زیاد. ماسکارا گرفتنی؟ ماسکا بگیرم. ماسکا من به ماسکا میزنم. همونجا برو زراعت بودم برایم. بهترین. سوال دارم. من برای آماده‌ام که سوال اختا جواب کمکه. 3 شهروند روس. نه. سیومین یا تاییدش نام شایدم رفت در توجیکستان یک دختر قتل کرد. سیومین در روسیه یک کودک 5 ساله را تجاوز کرد قتل کرد. انا گیم که سیمش ایزا تمام فرض کردیم کدام میره با گفته حکومت که هدایت کرده است. یعنی که دو تا انسانی که با قتل با کشتار با تجاوز گفت که همون گپو متهم شدگی هستن یا تشنه و 3 ماه تونستن که داخل زندان کنن داخل سیزو کنن یا تا دیگه آزاد است اوج فراموش شد و رفت و روسیه آزادش کرد در روسیه. سیم شیزه تمام این هم که شهروند روسیه داره ایش در زندان برای نمیدونم با چند هزار روبلی معذرت با چند هزار روبلی گویم که قلابیش چخیل میفهمی امیره 3 شهروند روس یا تاش با یک جنایتی مایده که دزدیده میشود ربوده میشود در داخل زندان رحمانوف است و 2 تا دیگهش تجاوز و پیروز بولوش قتل زندان میشود. برای اکما امیرا دا این میفهم که ما اوزی امیرا جواب گفتانیم دامی سوالوی خود دا که برای یکمین بار اینمی آدمی که مثال وینی بود در دوشنبه بگیم در گیپرازیم امی کار گذاشتگی بود. این خبر ما درخواست میدونم وای آدم وینی کار میکرد اگر خطا نکنم آدمی که همی تجاوز کرده بود پاپیانست و هم خلاصه که وای یکمیست که روسیه مملکتی مقصد با قدرت های بعد پکن میری در روسیه اپوزیسیا که آزاد گپ زده میتوند دارن مثل شفچنکا مثل دیگهش آدمای مثل زوگانوف مثل نیتو که اینو مثل خلق عبیش نشانی که میتوند گپ زنه که تو دما ما مثل میبینه ای سسترانی ما را مثل همه جا نگاه میکنه که مثل سسترانی میبینه که ما در حکومت خودمان مثل پرزیدنت در خلق ظلم آوردگی مثل خلق مثل یا نشتا مثل خلق بخشی نمیتونه گپ زده. اگر وقتی که ما گپ زدیم مثل همه کسا همین مثل سسترانی دیگر دولتانی که مثل حذر میکنن وقتی یک کار کردن پرزیدنت برای همه گفتنیم که یکمین گناهکار مثل
حکمت ما حکمت نگیم حکمت هنی مثال هست گناهگار نه که اصلا گناهگار با ما خدمت که ما چی بازی برای در قضیه عزت امون گپ زدیم برای که ما را مثال یا خوبیش رسید یا اینش رسید یا وایش رسید مثال نه که در قضیه دیگه آدم ها مثال نه شهروند چخه که مثال در اینجا مثال بر وایدو هم مثال پدر وایدو مثال نداره مثال وای کدن مثال دخترچه یگان آدم دست ما باوری دارم که اکثریت تاجیکایی که از دست مهاجر میگن امونو نمیدونستن همین قضیه را دست در فکر ندارم این سبب ایرا نشون میده که ما باید مقصد گپ زنیم مثال ما خب نشدیم یگان تایما مقصد اینمی مثال روزا اعتباران این کسالو خیلی خطایی بود چیزی بود نبود مثال یورا همه را مثال باید خلقی ما مقصد یا جو کنن ایجا اسمی دولت هم مقصد تو خپا مثال واسه مثال گام میزنن خیلی مثال این گام نیست ایجا مثال همه کار ای راهبرا وابسته که وقتی راهبر در مثال در گسودارس مثال اکا مخصی امو حمایت کرد خلقی چه گرجدانی نخچه مثال بلبوی مثال بگیم даже мелочайший қатика ма мисол баёд дорум ака ки дар аэропорт Қурған мисол шта буд бе иҷозати мисол Тоҷикистон самолёти Русия бо какой-то мисол вайш мисол наркотики чи инора ё озод кардан овардан мисол бисёр корое ки мисол кардан даже ма ана нав дар ёдам дохт ки уво суд чӣ давдан суди ора биридан суд гирифтан овардан яъне ки суди Тоҷикистон ку 0% ранг я мусулка шида дар инҷа мусулка 5000 халқ Тоҷикистон депортация кард барои ҳамун ду одам ҳамун мисол авиапилотиш Тоҷикистон даже кун хеле бигем ҳамин гапи чӣ наша Тоҷикистон тирк кард ки ин халқи мара мақсад ин хеле кардай ма ҳамин мисол мо бояд ягон ҷо зависи набошем ҳукумати мо бояд мустаҳкам бошад ки мора зависи накунад дар пеши ягон одам вақти ту чӣ хелай дигар шаҳр миён мақсад дар мулки ту мақсад озодона гам мезанад ози ма ҳамин ҳамаи бародаро ҳамаи муборизо ҳамаш мисол хоҳиш дорам ки мисол ҳукми хичона ку мақсад сахт гиранд сахт қапан мисол ака бо далши мисол ягон саволи дига дошта бошӣ гап замо мисол саволи диими аст ки Аббоси Ғармӣ агар дар ютубо дидагӣ бошӣ бигем ки ҳам давом медод пул мегирд дар охир дошт як хорат мекард бигем ки кам ақлш кам шашум адел бурдааст ҳам зад аст мега ки бовар ки мега ҳама ҷо хесар агашта наметавон мега ҳиллай намиёнон бастагӣ намиилла агашта дига ма ягон кира дуо наметавон мега чӣ ба як инсони ақлиш кам дар кӯчо ҳам хеле пул кор мекард мисоли ҳасоб мекард эмомалӣ мебарам мезананд яъне ки ҳамон системаи эмомалӣ бурда ҳамора мезана як инсони ақлками инсона яъне ин аказ ма менен хиза мегум ин я провокатсия я муборизаи ози байни Тоҷикистону байни муборизо мақсад рафтеста да ин мисол ба ҳамин сабаб ё мехоҳанд ки мисол халқа пеши раша бигиранд аиҷа мисол мо як видео мекунӣ рой мекунӣ аиҷа мисол 10 кас дигара мақсад азобу мисол ҳам мисол дига чиёқати мақсад мутаҷҷиб гардад ки ҳамин халқ айраш бигарда мисол ин халқ мисол рана или позна мисол агар садҳои хеле мисол одаморо мисол зулм кунанд мисол ин ягон чӣ надора мисол бигем ози ин халқа мисол чӣ хел бигем ин халқа шуҷоати халқа мақсад шикастани айда шуҷоатшон як бечора ақлиш камтар ора чӣ шуҷоат дора ора мешкана ӯ ягон кира давлат да кор надошта боша ӯ ягон мансабталаб набоша ӯ ягон бигем ки дар ягон ҷо ягон давлатиро ягон чӣ назбар боша хами як мардума моҷироро дом медод моҷиро пулш роӣ мекардад айдисти ки маки абос абу добта ва дам охириш мегуфт ки хами зан танагири биё мара битеш мегуфт биё ё зан бигида ё ки ма тра мерам хидм ником да мегирам дам хеле шӯхӣ мекард бигем ё ки як ҳам хеле одам мегуфт хе хулас чӣ ба мебаран адел мезана ура ӯ ягон на давлата кор дора агар ҳам ҷои эмомалиш бариш кор намегира уҷа дар кор нест мегира чӣ ба мезананиш ҳамон ма рости гап ака ин қазияра ку мисол қазияе ки дар давлат ҳамин гузаштаи мисол ҳамин чиёшда ман мисол ида мисол аслан мисол мара дахолат надора барои чӣ барое ки ин мардака мисол када накадан иниш мисол
بگیم این داده خاندواری داد مثال خلق توجیک مثال بخیزه آدم ده اونا را مقصد بزنه مثلا یا برای مثال شکنجه تا او داده شاشم عدل مو باید یکون کریمینال کورو را اجرا کنن که مثال یکون آدم میگن نام دوم تا کریمینال میکنه دوم تا کریمینال هستی دادن در توجیکستان برای اکا این نامشه بعد سوالی سیم رحمان فاتیدی رفته bayrak مونده یعنی چی فهمیدی از همون برنامه رحمانوف که رفت دوارو bayrak موند نمیدونم 10 ساعت جورا گرد شه خیلی غیش گرفت 10 ساعت 20 ساعت جورا گرد شه غیش قطعی درونش تا گلشنونده 4 تا استال 16 دونه لامپچکا حتی که تو لامپچکاش هم گفت که 18 دونه 16 دونه لامپچکا موندگیم برای روشن کردن این درون حتی که همین هم نامش گرفت چی فهمیدی از همین دوار برای چی کار کردن اصلا چی بود بعد درامو عموما درامو فون چی را دیدی خدا من اینا دواخیر شما میگم فکر خدمت اما من میخوام از فکر شما را فهمم ما اینا کار از فکر کردم که مقصد بود خلق وروخا که خای خدا نگاه توم دوران ایلام چکورا ما کشول کردم دالشی شما را قرغیزستان بو کراولت میکنه تاکش تو زیغ نشه مثال خیر نشه او خیر نشه ما هم خیلی در نظر دارم که وروخا که مقصد دودگی انوجه دیگه مثال یگان جوی چی نداره وارو خوزه نیست برادر اگر سوال چهارم یعنی که در تاجیکستان یک قانون است امروز در سیلد آمده سخت در بالای قانون کار کرده شدن یک انسان در دو وظیفه کار کردن حق نداره یعنی که یک معلم در دو مکتب کار کردن حق نداره یک اوبورچیست دو مکتب توزیع کردن در هفته حق نداره نمیدونم خلاص بگیم همین خیلی یک برنامه گرفتگی امروز در سر مردم بدخشان ما بگیم همین چیزا را جاری کرده سخت گرفته ایستادن چی بر رستم امام علی 3 وظیفه داره کار میکنه خدی امام علی یا که داماداش با بیرون از وظیفه خیچون باز تجارت هم داره چی بر یودا اجازت هست سبب اینه سخت خپیدنشون در سر انامو مردم بدخشان امروز بدخشان پگاه ختلان روز دیگه سوخت یعنی که این چیز هم تبتا همه بالا مثل همه آوی بدخشان وری گو شمال بدخشان وری خمیده ختلان و سوخت هم میجقه میره همیتا پایتختم یعنی که با چی مقصدی را خیلی سخت گرفته ایستودن چی فکر داری خدا اینجا فکر عقیده ما همیه که اکا مثال اینجا مثال همی پالیتیکای توجیکستانی ما هم خیلی پالیتیکا ویدیو چکیسه ای چی مکای سولو باید خلق نکرده باید مقصد ایامو رامکای چورچوبایی که هسته مثلا که پول کار میکنی مثلا 600-700 بغرض 1 کیلو روغن 1 کیلو برنج تا دلشی باید پول نیایی فقط مقصد حرکت کنی مثال بیست حال کوکی مثال تو داجه حقوق گاب زدن داجه نداشته باشی تر در توا مقصد در زمین جد میکنن اکا مثال برای چی میگه ده جدا کار نکنی برای که مثال وای ده جدا کار کرد وای میتونه که مثال یگان زندگیش خوب شوه مثال گپ زدنش آشکار شوه مثال وای همین آدم تو چند مثال اینا چه خیر آدمای مهاجرت میان مثال جوانبینیشون وسیع میشه کیسهشون پولدار میشه مثال ها اوجه حرف دلشون هم میتونن گپ زنن مثال ها اتکریتی مثال اما تاجیکستان نیاز اگر مثال آدمو کم تا بگیم پولدار باشن کم تا شکم باشن بگیم روحانی باشه که اصلا ولی باوری دارم که اکثریتش نمیتونه داشت 1 کیلو گوشت خریده همین ابیچنی که آدمایش که 4-5 نفر یک سیمیا کار میکنن حتی در یک جای کاری کو همون ظرفیت همونو خواهد نمیکنه که من را خودم شاهد زنده یا میبینم میدونم که برای همون تشکر برادر عزیز برای فکرات و دیگر هموطنان در اینجا قرار دارن فکر نظر اینا را میخواهیم در پناه الله اکا باقی مانده نگهبان خدا نگهبان هموطن عزیزم برادر مبارز السلام علیکم السلام علیکم برادر اکمل و علیکم سلام سلام عرض میکنم به شما و به همه تماشابینان برنامه شما و تیارم به سوالهای شما جواب بدم. تشکر زیاد. سوال اولی است که 3 شهروند روسیه یک تاش کدام میره به گفته حکومت رحمانوف یک چند مقدار پولی که یک
кидат кардаги аст ва дутае аз ин шаҳрванди русия духтари тоҷик якташ дар русия 5 сола кӯдака таҷовуз карда кушта реза кардаги аст яктаи дигаш дар тоҷикистон бигем ки духтари тоҷика таҷовуз карда кушта дар мусурка партофтаги аст дар ҳолати мастиш яъне дутаи якташ озод аст уже якташ нав 3 моҳи 2 сол гузашт айбай нав 3 моҳи ба сизо гирифта шид ба ҳабс боз ҳолиам тафтишот идома дорад ва сеюмаш бигем ки ва як чанд миқдор пуле ки ба гуфтаи ҳукумати Раҳмонов ки камера кидат кардааст имрӯз дар дохили зиндони яъне аз Русия дуздида бурда дар дохили зиндони Тоҷикистон як шаҳрванди Русия қарор дорад яъне 3 шаҳрванди Русия 2 та қотила якташ бигем ба гуфтаи ҳукумат камтар пул кидат кардаги аст чӣ хел мефаҳмед амира ин чӣ ситуатсияст аз нигоҳи шумо این سوالی شما داخل دور است با عزتمون و با سیومین که هوایدو رو تجاوز کرده است و سیوم قضیهش باور کنید من درک ندارم و خبر ندارم سیوم قضیهش در داخل توجیکستان یک افسر روس 201 دیویزیا زده پیون شده مست شده دختر توجیک تکلیف کرده هر دوشون خیلی که دختر توجیک هم شاید پول نداره پولاکی کم کم گفتی همون گپا بیزنس میکردگی رفتگی زدگی ماست شدگی نمیدونم او پول دیگه خیل نسیل ود کردن در گذشتگی دختر توجیک روزی نشدگی که مثال گیریم خیلی ممکن نیست ما در مثال گذاشتگی او گرفته دختر توجیک کشته تجاوز کرده برده در داخل مسورکا با قبچه انداخته برده در داخل مسورکا پرتافتگی است برادر عزیزم این پیشترک شده بود کمی پیشتر اگر قضیه خبر فهمیدم من از این قضیه خبر داشتم بله برادر اینجا چی گفتنی هم عزتمون یک برادری توجیک با شهروندی روسی بسیار هم آدمی باسواد بسیار هم آدمی معلوماتناک وقتهای آخر با برنامه‌های خودش که رنگی اینا شما آنلاین لایف میکنید و برآمد میکنید و به خلق معروف و مشهور میشوید و محبوب میشوید خلق شما رو چقدر درد دلی خلق که افسوزدار میکنید خلق شما دوست میدارد یکم از همین جهت دوم از اون جهت که در وقتی اپیدمیا در وقتی همین کرونا ویروس بسیار هم به خلقی توجیک و توجیکستان حتی به دیگر من همین چیز رو نیز خبر دارم که حتی به ازبکو نیز به قرغیزها نیز و بسیار خلق قطع نظر رو که نباشد در یک کوارتری که مثال توجیک زندگی میکرد اونجا ازبکو بودن و قرغیزها بودن و دیگر کسا بودن همونها هم از این یاردم های او برخوردار شدن دویومش برای یاردم کردنش به خلق توجیک سیومش برای باسواد بودنش که مبادا با فردا این خیلی پاپولار است چی کرد و مشهور شد و خلق محبوبیتی مردم و به دست آورد و پگاه مبادا نشود که جای پسر ما گیرد و جای من گیرد و این کند و کند با همین مقصد عزتمون امروز پسی پنجره کرد دویم مسئله سیومینده میگذاریم مسئله هوایدوده مسئله سیومینده اصلا او سیومین با یگان بار اگر شما همین چیزا اعتبار کرده باشید اگر حکومت تاجیکستان رسما همین چیزا یگان بار گپ نزد خودی پرزیدنت نیز یگان بار گپ زدگی نیسته برای تیجیه دربارش گپ زدن درباره شرط و شرایطی که اوجه جنجال شد برای تیجی قطعی و یا گپ زدن وزیر کارهای داخلی برو آمده و یا در پریس کانفرانسیا شهر داد کمیتاریا کرد انمون چیزایو لیکن درباره هوایدو یگان بار وزارت کارهای داخلی تاجیکستان یگان واکنش نشان نداده بود برای چی؟ برای اون که مهاجر تاجیک در روسیه یگان سگی روز قدر دارد و مهاجر تاجیک در روسیه قدر ندارد برادر اکنون مسئله سیومی و شما دا مسئله سیوم او خدمتچی قسم نظامی حربی در تاجیکستان
آنها در آنجا چی کار میکنند؟ آنها در آنجا با دگوار کار میکنند و اینها اونجا نه تنها در مهاجرت ای در حدود روسیه بودنشون هم بیشتر در آنجا قدر دارند. برای چی؟ برای اون که و یا زیر حمایه هم روسیه هستند هم زیر حمایه حکومت ما هستند. مبادا اگر یگان کس رفته یگان تی ویو به حالی نیتوش تو ویو یگان زدن و چی کردن بعد نگاه کنید یا یگان سویشون یگان گپی دیش نیزنید علکش موی میبرن میزنن. این خیلی قضیه به همین مانند اگر در خاطرتون باشد به نزدیکی با یک خطایی هم شده بود. خبر داشته باشید با یک خطایی هم شده بود. او خطایی به بعد دیگر یگان رسانه‌ای نکردن که یگان وای یگان دلای جنایی باز کردند یا نکردند یا چی کردند. لیکن این دختری که همونجا تجاوز شده. برادر عزیز من حالت خطایی را قطعی تاجیک بگیم براتون بگم. وقتی من از خوجند ماشین میبردم طرفای دوشنبه و فلو یعنی کمی یک تجارتی خورده وقتا داشتیم در خدی همین پریوال وقتی خطایی شاو میگرفت سنگ در بین راه میمون و میومدن مردم بیدار میکردن میگرفت و میمون روزانه محکم میکردن راه. یک از خدی پرزیدنتسکی گواردیا همی گواردیای ملی پرزیدنت میگن که پرزیدنتسکی گواردیا از همین جای رتبهش خطا نکنم مایور بود. رتبه مایور داشت. مادرش در خطلون خودش از کلوب بود. مادرش در کلوب کسل میشود با این علاقه میکنه که زودتر بیو که مادر مثال گیریم خیلی که پیر حالش وزمین است یک دیدار شبینی. ای از همینجا ماشین قطعی های میکنه میروه پریوال محکمه میگه هوی که ما بگذارم که اونجا مادر مثال مزش حالتش وزمین است و با دیدار میریم نمیرسم برایم باید زود برم. خطایی را خواهش میکنه که راه هوی که ما بگذارم و دستواره نشون میده پرزیدنتسکی گواردیا میگه او خطایی دا فرق نداره. این قهرش میکنه خطایی را تله میکنه چیکار میکنه خطایی دیگه در برش استودگه که میشپش لام قطعی که در همونجا جوش دمو نسمر مایور گفتی همو گپو پرزیدنتسکی گواردیا در خدمت میکنه نه یک رسانه او را گفت نه یک انسان دهنشک شد جوش در گرفتن ای همونجا پیش ای مادرش فرزندش مرد و پکواتش کردن گرفتن و استکک بردنش. خطایی نه مجازات چی هیچ کار نکرد دلشی خطایی کار میکرد خطایی رو بخگی میکردن اثر مردم. شبا سنگ میموندن در حالت که او باید شب روز کار میکنن حرکت من است با مطابق قانون. شبا باید خطایی دیجور بیسته توی که راه تازه کده بیسته آدم ها حرکت کنن نه که خطایی سنگ میموند برفت خواه میزد. تاجیکو های طرف جمع میشدن ماشین 70-80 ماشین 100 ماشین 5 سامون میگو بعد میبرامد میگو که خطایی را میخیزوندن که خطایی ای را کی یاد داد؟ قلقه یک ده پریواچ که در همونجا بود در خطایی یاد داد. بعد خطایی کم تاجیکی را یاد گرفت پریواچ کسر کرد گفت در در کار نیستی. میبرامد خطایی میگو پنچم میگو پنچم سر ماشین 5 می میدادن سر ماشین با یک تاجیکی دیگه ایمو سرز باقل میشید کلان میشید گلاور میشید گبزن میشید بیا این نمی 5 چیه خب تمش نمی 5 به بچه میستی نمیجه تا سرایی را کارش بچیدگیه بچه میگفتم یا باید دیجور نیبستن یا باید شاو تا سر راه توزک نه که ما بگذاریم ای تاری گب نیست ناتیش بیا گمش کمی تو ازبک گبزن شده در همیجا انسان مایل ازبکی ما قانون هست این پدنالات باید 20 تا دیجورنی تا سر که ما بگذاریم برای که ای فلان ساعت تا فلان ساعت رباچی وریمی است ما نمیگذاریم مجدد میکنیم تو نمیفهمی برن نتی پلا بیستون همونجا مای مردم پلا جمع میکردن میوردن در خطای پلا میدادن بعد از خطای تراکتر از آوادید میکرد سنگ میگرفت یا طرف میمود ماشینا میگذاشتن که با میگرفت ابرد نده جوش میمود که با میرفت خواه میزد با طور همون 100 تا ماشین جمع شیدن شد چی از اون طرف چی از این طرف. این همه خیلی در داخل تاجیکستان خطای نمی بیزنس هم میکرد. ما شبا میگذاشتم که باور که نمی نروی هم میبرامد که گفتی همون گفت که جورا سباد 100 تاجیکی یا ازبک دارن هیچ کار کردن نمیتونستم. میگفتم دا بار میگفتم این انسان همین انسان قانون دارن
بیو جالب کنیم مخی باید با مطابق قانون یا باید دیجور نبستن وقتی راه محکمه که شده کنن شوا باید حرکت شوه این کارو ده نه که جو کیده میگوی بیا قانون بازی مون نداز ازباک میگفتن بته پلا میگذاره میره پانسم دا موردی و زیاد موشی $200-300 تا کارش میکنیم پانسم چیه میگو همه پانسم جمع میکنه این خیلی سیتواسیون بود مایور زدن کشتن در همون درگی گردنش زدن لام خطی جوش ده حرام بود باور که بینم 20 میلیون نرسیدن مردار اونجا پرزیدنتسکی گواردیا دا کار میکنه با مایور زبانی دوره یک جدا کن نخ نگفتن او شنا برو این چیزا رو میمونیم سوال دیم برادری عزیزم یا عبوس دیدگی هستی عبوس غربی را نه انمین آدما من دیدگی نیستم خبر ندارم برادر من یوتیوب عبوس غربی رو میبینی دفعه دیگه با جواب شما میگوی امام علی رحمانوف در واروخ رفتگی شدگی خود از رادیو آزادی تماشا کردم که به واروخ اما بازی اما سپکتاکل رحمانوف در چیا را مشاهده کرده سپکتاکل رحمانوف یک واروخ رفتنش نه برادر من همه جایی که سفری کوری میگویه و میروه او به سفری کوری مانند نیست او به اون مانند است که واروخ برادر واروخ داوزی در همه سپکتاکل واروخ ما سفر کوریش همش نگفتیم در سپکتاکل واروخ سپکتاکل رحمانوف در چی را مشاهده کردی اونجا با گفتی گپو لегко можно там заметить что халка як اونجا گپی اساسی اونجا گفتی халка شما هم با هیجان داده نشوید به احساسات داده نشوید و با همسایه هاتون در مناسبت های خوب باشید اونجا اکنون خلق واروخ باید همون خلق قرقیز چیزی که اونجا چی کنند همونجا جنگل گوین و همون چی خلقی قانونهای جنگل برورن باید خلق قرقیز همین خب کنن و قانونهای همون جنگلی که همونجا میمونن همون قانون که زندگی کنن دیگه چی نیست اونجا تشکر سوال چهارم برادر عزیزم یک قانون از در تاجیکستان یک انسان بگیم که یک صاحب منصب بگیم تجارت یا که همون در دو وظیفه کار کردن یعنی که این چیز میگه که حق نداره همین قانون امروز در سر مردم بدخشان جاری شدگی است که یک معلم یک نیم استفکا در این جایی که نیم استفکا در اونجا درس دادن در حق نداره چرا فرزندای رحمانوف در سه وظیفه دامادشون منصب دولتی و با تجارت و همه چیز اجازت است با اولاد رحمانوف چی با یک شهروند عادی ده یعنی که یک شهروند عادی بدخشانی ده این چیز اجازت نیست از نگاه شما با کدام مقصد این همین ظلم باز بالای مردم جاری کرده ایستاده چی فکر داره خود شما من از این میبینم که ممکن این مقصدش همین باشد که خلق باز هم کمبغالتر شود در دو جا کار کنی سطحیت سینه اولی که بسیارتر میگیری معاش بسیارتر میگیری لیکن همین باشد ممکن معذورش همین باشد لیکن من درباره عموما گفتنی هم که برادر اکمل قانونی همین یک پیشوای ملت گیرد قانون درباره پیشوای ملت اونجا دو قانون دا گفته می شود که از سال 92 از وقتی که رئیس شورای عالی انتخاب شدنی رحمانوف تا عمربا تا وقتی که او زنده است او را باید یگان کس دستگیر کردنده خانش و منزل استقامتش وای کردنده چی کردن اوبیس کردنده کوفتکو کردنده و یا یگان کس یگان چیز پرسیدنده حقارت کردنده این کردن و کردن یگان چیز یگان کس حق ندارد این قانون اکنون هر قانون جمهوری تاجیکستان که میگوید که همه در نزد قانون برابر حقوقند همین زید این قانون نبراید درست است میفهمید همین چیزا برادر اکمل برادر عزیزم یعنی مقصد این همین چیزی که ظلم کردن در سر مردم بدخشان مقصد حکومت از نگاه شما چی است برادر کم خودش نگرفتنی خلق برای اون که در دو جا کار میکنه همه هیل لقمه نانی در سرخانش میوه یه جا کار کنه همون را یفتن نمیتونه چی سبب است که امیر ظلم کرده است از نگاه شما اگه در دو جا کار کرده بای نشیدستن آدم‌ها که بگن که ای بایگری گردون نیستن
همو در ده جا هیلا نونش یافته خورده است. یعنی چی مقصد داره که مردم اینم قدر بگیم در بلوش ظلم میکنه از نگاه شما؟ خیلی باز ظلم کردنش شاید سببش این باشد که خلق باز اینم کمتر پول یابد، باز از اینم کمتر بیشتر قشفتر باشد. همین قدر. تشکر برای فکرتون. انا خب برادر عزیز مهاجر، السلام علیکم. و علیکم السلام. اکرم سوزه سلامتی سوزه میشه خدا را شکر. امیدوارم که خیلی شما هم سوز باشه. انا هموطن عزیز 4 تا سوال دارم. ما درد خودم بگم بعد سوالای شما رو جواب میدم. شما اول افیر تماشا دارید؟ اول افیر نه، نماز خوندم بعد اومدم. بفرمایید در دل بگو. آخران افیر شما دا ایستادم قبول نکردین. ما شکایت میکنم با گروهی 24. تمام بفرمایید برادر ظفر باید شما را اینقدر چکنن که مردم ما باید درد خودم بگوییم. تمام بفرمایید برادر عزیز. قبول چی بنه؟ تا نیم ساعت تا 40 minut даже اجازت میکنیم. دا مثال گفته شما قبول عدالت چکنیم. انا که سوالای شما دا جواب میتونم. شما گفتین در دلتونه. گفتم. اگر پرستی عذر از ما اگر یکم کمبودی گذاشته باشه بعد یک چیز ما شما را چی نمیکنم. شما پیش مبارزه پیش شما را دو دستما میبردارم. ما زوره. برادر عزیز ببینده یک چیز است که مثل آدمایی که چهره آشکار قطعی هستند، بگیم که اونا باز بگیم که تاثیر و وضع بالاتر داره با امروزه برنامه ها. که اگر شما خیلی حضور که مون به چهره نخیل هستید، چون امروز آدم کم است، افیر پر میشید پایان زیر مثال گیریم نیم شده ایستاده است، آدم ها کمتر هستند در کارم. برای همون قبول کرده ایستادم هموطن عزیزم. انا عذر معذرت برای که قبول نکردگیم. به هر حال خب سوال اول، یعنی که 3 شهروند روسیه، 3 تا شهروند روسیه، یکیش کم پول کیدت کرده است با گفته خودی امام علی رحمانوف و دیگرش بگیم که در تمام رسانه و همه میدونیم که دختر 5 ساله را تجاوز کردگی است، با ریزه کرده در مسرکه پرتفتگی است و فقط دلیلش دستگیر شدگی است. دیگر سیمش باشه در تاجیکستان، اوشم مست شده دختر تاجیک تجاوز کرده، بازم قتل کرده، بعد برده در مسرکه پرتفتگی بود. یعنی 2 تای 1 تاش نو در 3 ماه سیزا گرفته شد. 1 تای شهروند روسیه از تاجیکستان برای یک کم مبلغ دزدیده به روسیه برده شد. 1 تای دیگه شهروند روس از تاجیکستان کشیده روسیه آورده آزاد کرده شد. فرق بین همین 3 شهروند روس در چی است؟ از نگاه شما اکمال ما اوقا سوادار نیستم بین یاد خیلی شما را подробно بگم. ما общий когда میگم ای اکای عزت ای خدایو بعد او عسکر که در تاجیکستان 201 دیویزیا ای همش یک چی داره یا همش شهروندی روسیه. اینجا اگر ایخ общий بگیم ای سیاسی میشود. همین خیلی برای چی سیاسی پراموی چی دا میرود. از سیاست ما پسترین این حکومت ما در برای سیاست نیست. این حکومت سیاست مدار یکتون چی گفته نمیشود. یا ای سیاست واقعا دورن سیاست ای کوچه سیاست گذشتگی هم نیست. ما آبش کدوم 3 تاشا میفهمم. خب برادر عزیزم، سفر رحمانوف شما در چیز تماشا کردین؟ در واروخ بیرق زدگیشه، بیرق چسبوندگیشه حرکت میکنیم که همو آوازش هم نشنوم. ایروز بزرگ مستد. علیکم و رحمت الله. وجودی با اکای عزتمون برای کار شما دارد. اکای اکمال ایقا برادرو را خوش کنیم که خیلی ادامه بسیار انتظار میکنم.
Тамом, иншолло ин ҳамаша хуш кардесам. Тамом худат меброи. Дигар саволҳоро ман мебурам, барори кор шумо дамо ҳамиҷа тамошо метавонед. Тамом, ташаккур аз ин хеле боша. Хуб. салом алейкум кулоби бачаи муҳоҷир, кулоб бачаи муҳоҷир. Хуб ҳастӣ? Як кишти ку? як ҷои камтар читар доям акаҷон ба ҳамон хотир ман ҳар дафъа бо видео суҳбат мекардам, вале ҷон камтар. Тамом, умедворам ки хуб бошӣ. Савол дорам, 4 та савол дорам. Аввалин савол. 3 шаҳрванди Россия, 2 таш ба таҷовузу ба қатл муттаҳам мешавад, як таи дигааш ба як намедонам ба гуфтаи Эмомалӣ Раҳмон ба як миқдор қалобӣ, яъне ки кидат кардани пул. Ва ӯ инсон аз Россия, як шаҳрванди Россия аст. Россия дуздида дар Тоҷикистон бурда дохили ҳоли зиндон номаълум аст. Чӣ гап аст? Ва 2 таи дигааш, якаш озоди, якаш нав 3 моҳ бигем ки ба СИЗО гирифта шид. Яъне фарқ байни 3 шаҳрванди Россия, 3 инсони паспорти русидор дар чӣ ҳаст? ба фикри ман дар ин аст фарқ ки ва ё гунаҳгори ҳақиқиян ва ин тӯҳмат, ин на танҳо фикри ман, ин балке ки аниқ ва аён аст, ва ё гунаҳгори ҳақиқӣ ҳастанд. Ин сеюм шахсе ки ба гӯё ки тӯҳмату ба чиҳо рубл гирифта ё чунчи гирифта, ин дақиқ тӯҳмат аст. Инҳоро хабар дорам, акаи Иззат ҳамон аст бародари мо. Вале ин яқинан дига ягон ҷои чи нест, ҳама медонад ки тӯҳмат аст, ин бидуни ягон шаку шубҳа. Агар ҳамин фамилия номи Иззат дар ҳамон паспорташ Виктор Николай Иванович задагӣ мешиду, калаш зард мешид, метавонист ки Тоҷикистон дуздида баравра дар Тоҷикистон муҷозот? На, асло. Асло агар шаҳрванди гарчанд паспорти Россияра ҳам дошт, лекин агар зодаи Россия мешид, умуман на танҳо дуздида, дар мӯш хор намезад. Ташаккури зиёд. Саволи дигаам, Раҳмонова дар бигем ки Ворух рафта як саҳнача сохтагиша диден? Бале, тамошо кардам. Яъне ки дар ҳамон саҳнача шумо чиро мушоҳида карден? Дар ҳамон саҳначаи Раҳмон, дар спектакли Раҳмон? Ман дар ӯ спектакл уже аллакай фаҳмидам ки аз суханҳои худи ҳамун Раҳмонов ки шумо бо ҳамсояҳо рафтуомади хуб кунен ва ҳамсояҳоро ҳурмат кунен, эҳтиром кунен. Яъне ки шумо дар қирғиз фурӯхта шиден, дар қирғиз сархам кунен. И ягон ҷои бидуни шаку шубҳа и ошкор ҳамеро мефаҳмонад. Ташаккури зиёд. Саволи чоруми мо ин аст ки сеюм буд, чорум буд. Ана Раҳмонов имрӯз дар сари мардуми Бадахшон зулм карда истодааст ки бояд мужикои бадахшонимо, ҷавонои бадахшонимо дар 2 ҷо бояд кор накунанд, яъне як ҷода бояд кор кунанд. Ана фарзанди Раҳмонов дар 3 ҷо кор мекунад, домодош 2-3 ҷо мансаб доранд. Яъне ки ҳамин чӣ сабаб аст ки Раҳмонов бозам дар сари ҳамон камбағали ғалтидагӣ бозам як зулми дига илова карда истодааст? Дар болои ҳамон зулм ки армия даровард киштишон, военияшона дароварданд, то ҳамин рӯза бигем ки то ҳамин рӯз мардуми Бадахшона намонда ки як нафаси тоза бикаша, ҳам қадар қатл кард, бо плюс ҳам қадар овардам хеле гуфти ҳамон гапо ку дар замин қати ҳамонро қариб ҳавор кард. уже дигар айпай зиндагӣ шила пул меёвам, боз дар болош боз як қонун дига мезана ки ӯ қонун бояд дахолат кунад аввал дар оилаи Раҳмонов ки 3-4 вазифаӣ дорад ва як муаллим дар 2 мактаб кор карда наметавонад, як полшувак дар 2 мактаб пол шушта оила гирифта наметавонад. Сабаб чӣ аст? зулми Раҳмонов ба чӣ мақсад нами зулма карда истодааст? Сабаб ин аз назари шахсии ман дар ин аст бародар ки ин вақте ки агар дар 2 ё 3 ҷо кор кунад, ин аниқ аст ки дар Тоҷикистон на дар 2-3 ҷо, балки дар 4-5 ҷо кор кунед, маблағи хуби ба даст намеоред якумаш, ва дуюмаш аз ин аст ки
وقتی در 2 3 جا که کار کرد فهمیش آدم زیاد میشود تفکرش دیگر میشود در جا پول شوشتن خاطی چی فهمیش زیاد میشود چی تفکر زیاد میشود همون معلم بیچاره که همون یک زنانی داره و همون رو میوید اینا مثال مکتب رقم 10 همون درس میته و میره و مکتب رقم 14 با همون درس میته هم صنف 3 درس میته یا صنف 4 درس میته و جمع میره همون صنف هم 14 همین درسی دادگیشه او جمع درس میته یک 2 تنگای دیگه ایجا مویلیک میگیره یعنی که هیچی تفکر داره و همون تفکر داره و دیگر تفکر یکون گفتی هم گپو نه چاویو که جدا سرا نه کجون و میرود میاد با یک دوست هم صحبت میشود میبیند یکمش دومش این که اگر یک نفر در 2 جا کار کند نفری سوم در کجا کار میکند و رحمانوف مجبور میشود که برای نفری سوم حتما جای کار بیاورد اما نمیتونه همون جای کار داده به نفری سوم به همون خاطر که یک نفر در یک جا کار کنده به نفری سوم مقصد ما مشکلی دیگر نشود یک نفر در یک جا مونه من هم برآمد شدم میگه که به 500 نفر جای کار داده شده است آخه به 500 نفر در تاجیکستان عین حال 4 میلیون اهالی با 500 نفر چیکار کنن کدومی و تو نان میتی کدومی و نان میوه با اقلا حداقل یا مبلغی خوبی به دست بیارم ما بگم که خیلی بله درست با یک مبلغی نوچیز با خسته میگه که با 500 نفر ما جای کار دادم این دیگه یک اگر که رحمانوف خیلی فکری آدمو را کنه چرا در رستم امامعلی 3 وظیفه میته پرزیدنت فدراسیا فوتبال تاجیکستان رئیس شهر دوشنبه یعنی پایتخت میرگورود سومش رئیس مجلس ملی مجلس پالاتای رحمانوف فوتبال گفتم پایانش آزاده رحمان 2 تا 3 تا وظیفه در پارلمان داماداش بگیم در بانک در تجارت 2 تا 3 تا وظیفه داره مثال گیرم اگر رحمانوف آدمو را فکر میکرد من فکر نمیکنم که با فرزند خودش 3 وظیفه بده یا که خودش 5 6 وظیفه را اشغال کنه بشینه نه ما فهمیدم فکر شما را که جان این فکری آنها را نمیکند که یعنی مثلا فکری مردم اصلا نمیکنه این فکر داره که همون 500 همون انسان با کدام مقصد همیرا جاری کرده است در همین ظلمات خب این را بهانه میکنه او را بهانه میکنه گویا که این یک آدم 2 جا کار کرده دیم آدم بیکار است سیم آدم بیکار مقصد چی است همون انسان مقصدش چی است همین کار کرده مقصد این با فکر من که کجان که در همین است که اگر در یک نفر مثلا 2 جای کاری داده شود همون 500 جایی که گفت 500 جا را اگر هم که در 500 نفر در 100 نفر یا 250 نفر این الکه به هر کامی او یک وظیفه داد 500 نفر علاوه کرد که این همه 500 نفر جای کار داد و فکری خودش که زبانش یک کم درست شد تشکر زیاد برای فکر شما هموطنی عزیزم انشالله امیدوارم که باز صحبت های آینده صحبت میکنیم من هموطنای عزیزم میره پدیلیت کنه لایک مونه موضوع مهم هستند موضوع درد ملت است موضوع داغ ملت است تو که ما و شما داخل شویم صحبت کنیم یک جوان یوش که اومده است مثال با چهره آشکار یک دوباره برآمدگی است فخر ملت است نخیلی 80 درآمد 45 درآمد ولی گفتی همون گپو ترسیده گپ میزنه این کارتون دور مونید رحمانوف ظلم کرده است در حق ملت خوب خیراندیش غایبوف سلام علیکم و علیکم سلام مکاجان امیدوارم خوب وجود داره عزیزم شکرانه خدا شما کسی مکاجان سلامتی خوب تشکر برادر عزیزم یعنی که خود جوان استودنتی مهاجر کاری مهاجر مهنتی مهاجر تاجیکستانی شهروند جمهوری تاجیکستان از ظلم و ظالمی رحمانوف ما مهاجرت سفر کردیم بعد نموده که به سوالهای شما جواب دیم مکاجان با چهره آشکار تشکر زیاد باید نه خودت برادر عزیزم انا عبرتی نمو خودشون مرجع بگن که خیلی جوان باید عبرت شوه با ما که
اینجا میکشم باید بگوین گپ زنم. خب برادر عزیزم ببین، اولین سوال سه شهروند روسیه، سه انسانی که پاسپورت روسی دارن، دو تاش قاتل است، قتل میکنه، تجاوز میکنه، تجاوزخور قاتل است، یک تاش در آزادی، یک تاش 3 ماه حبس میشود. سوم انسانش با گفته حکومت رحمانوف گویا که به قلابی متهم میشود. این هم شهروند روسیه است. اگر قلابی هم کرده باشه در فدراسیون روسیه کردگی است، از اونجا دزدیده در تاجیکستان برده مجازات میشه، یعنی زندان میشه. چی فرق داره بین سه شهروند؟ چی فرق کرد میبینید؟ سبب چی است؟ فرقت دایی میبینم اکا که با خاطر که این شهروند فدراسیون روسیه است و هم ملتش تاجیک است. اگر که این رنگ انواع ملت روس میبود، این را هیچ وقت رحمانوف فایده‌اش یگان کار نمی اومد. برای نه که سببش همین قدر است که فقط این را گفتیم. این را سببش دامی است که ملتش تاجیک است، با همون خاطر رحمانوف میتونه که با سر ظلم کنه، چی کاری کنه، شکنجه کنه، قتل کنه و زندان کنه. تو اگر اون دو نفری که اگر شهروند روسیه بودن، اگر اونها هم رنگ عزت امان شهروند تاجیکستان میشد، میتوانستن که سر اونها هم ظلم کنن. با همون خاطر بیاید جوان عزیز یک لحظه هر دو یک تصور میکنید، تمام مردم تصور کنن. عزت امان تجاوز کرد، یک دختر قتل کرد و سیومین تاجیکا را 10 میلیون پول ده کیدت کرد، یا که 20 میلیون یا 100 میلیون پول ده تاجیکا را سیومین کیدت کرد. عزت تجاوز کرد، میتونسته که سیومینه برای نم 20 میلیون ده قلابی گفته تاجیکستان برانه. عزت نم خیلی سودش در روسیه دوام کنه برای تجاوزش. نم خیلی اگر یک جوشون علیش کنیم ده، اگر که شهروند روس میشد، من و هر شهروند روسن این عزت همون هم شهروند روسن. فرض کردیم عزت همون در جای سیومین تجاوز میکرد، سیومین در جای عزت همون 100 میلیون پول کیدت میکرد تاجیکا را. یعنی سیومین در عین حال در تاجیکستان در داخل زندان رحمانوف بود. چه خیلی بدمی ما فهمیدم سوالتون اگر شهروند روس میبود با این خیل ظلم و ظلمی با این خیل چیزا هیچ وقت مقصد رحمانوف نمیتونست که اگر شهروند روس میبود نمیتونست که این رو گرفته به تاجیکستان برد و عذاب دهد یا که کشد یا که ترمه کند. سببش دامی من همین سبب میبینم که شهروند روس از اهل ملت از تاجیک است. رحمانوف با همین خاطر میتونه کداش. رحمانوف بغیر از تاجیک ملت رول بازی داره، هم خلاص ملت اینجا پاسپورت رول بازی نمیکنه. قانون انستیتوسیا اینجا این چیزا یگان رول بازی نکرده است، فقط اینجا رول ملت توست بازی داره. ملت نجات من همین طور است که اینجا ملت رول بازی داره، نه پاسپورت نه اون کی از چی است، فقط ملت. بله. حالا سوال دیم برادر عزیزم، تشکر برای سوال یکم فکرات بسیار فکرات خوب بود. سوال دیم اینه که رحمانوف همه واروخ رفتگی شدیدی برادر عزیزم، یک بیرق شد، یک صحنه اسپکتاکل ایرا آخران اسپکتاکل رحمانوف نامه میشود. آخران اسپکتاکل رحمانوف تماشا دیدی؟ نه تماشا نکردم. من در یوتیوب دیدم، من میدونستم که همش یک بازی است یا نیرنگ است، با همون خاطر دیگه خشی تماشا ندارم. اما با خاطر که همه گپاش دروغ است. بعدم خشی نویدم که رفته است گفته است که همسایه خود رو مقصد حرمت کنین. همسایه نه این که همسایه در بدل خود رو، همچنان خیریزها را گفتگی است که اونها رو مقصد حرمت کنین. شما اونها چیزی میگن شما بکنید که دست ما هیچ نمیاد. شما در عذاب هستید. تشکر. سوال سومی است که در این حال امروز رحمانوف در سر مردم بدخشان باز یک ظلم دیگر را جاری کردگی است که یک انسان در دو جا کار کردن حق نداره. یعنی یک آدمی که پول میشوه، یک مادر او برچسه مکتب یا که بالینسه فراشی میکنه، او حق نداره که هم در بالینسه هم در مکتب، یعنی در دو جا اومده فراشی کنه. یک معلمی که مثال در یک مؤسسه بگیم یک مکتب درس میده، و حق نداره که در دو مکتب درس میده.
аммо фарзанди Раҳмонов дар 3 вазифа метавона кор кунад, домудош дар 4-5 вазифа метавона кор кунад. ин чи қонун аст ки фақат ба мардум тааллуқ дорад ва ин чи зулм аст ки айнан дар сари мардуми бадахшон ҳамин зулма ҷорӣ мекунад. ба фикри ман ин не ки дар сари мардуми бадахшон аст, ин зулм дар тамоми миллати тоҷик аст дар дохили Тоҷикистон. ва Раҳмонов фақат як чиз мехоҳад ки камбағали мардума мехоҳад ки мардум Раҳмонов намехоҳад ки мардум дар дохили Тоҷикистон кор кунаду ва маошро аз дуруни Тоҷикистон гирад. Он мехоҳад ки ҳама ба ғарибӣ ояд, муҳоҷир шавад, азоб кашад, дуруни Тоҷикистонда коргар кам бошад ва маблағ кам сарф шавад. Раҳмонов фақат як чиз тасаввур кунед ҳава ҷавон. Бибин аму оиле ки мактаб қати кор кардан 800 сум, 1000 сум ё 700 сум оиле гирифтан қати. бародар бахшиш пеши гап монда, агар ки муаллим агар дар 2 мактаб не дар 3 мактаб ҳам кор кунад, ба он маоши он ҷо зиндагиашро пеш бурда наметавонад. Ба хотире ки гуфтам ки мактаб да брава муаллим 24 соат зиндагӣ кунад, дар синфиш хоб ро хонаш нарав. Агар оиле киш бите соатаки ҳисоб карда, соат да агар ҳисоб кунем, оиле киш бите ҳаму ҷа зиндагӣ кунад, қат гулакош ку ҳаму оиле серавно муаллим гӯшта ба сери намехӯрад. фақат дар Тоҷикистон зиндагӣ ки хуб аст, зиндагӣ ҳар одаме ки Раҳмоновро мақсад пайравӣ мекунад ва онро пешвои худ медонад ки ӯ пешво нест. Он барои ман як саг аст, як хоин аст, як хунхор аст. ман ҳамин қадар дар чеҳраи он мебинам. бетаҳқир ҷавони азиз, бетаҳқир, яъне ки қабул надори ҳамчун пешвод. халос ӯ инсон барои ҳамчун як президент қабулш надори, овозш надодай ва нахоҳӣ овоз дод ба ӯ. не ҳаргиз. ташаккури зиёд бародари азизам. иншоалло ки ҷа дӯсто хела бозам гӯем ки ман як пайғоме дорам ба ҷавонон, агар имконият бошад. бифармо бародар, бифармо. ба ҳамаи ҷавонои Тоҷикистон ва чи дар дохили Тоҷикистон ҳастанд, чи дар хориҷ ҳастанд, ман гуфтанӣ ҳастам ки ҳамчун мард хезен ва зидди ин золим мубориза барен ки ин рӯз ё фардо ин золимие ки дар сари Иззатхон аст, ин фардо ба сари мо ҳам меояд. аз марг натарсед, аз Аллоҳ битарсед, на ин ки Раҳмонов ҳамчун президент ҳам бошад, ӯ бояд ғулом бошад, барои халқ, барои миллаташ бояд хизмат кунад, на ин ки мо барои Раҳмонов хизмат кунем. ҳамин қадар ва ҳама каса боқӣ дар паноҳи Аллоҳ бошед. барои ба шумо барори кор акаҷон. иншоаллоҳ барномаи оянда ҳамчун бо шермарди тоҷик бо чеҳраи кор суҳбат мекунем. ташаккур бародари азизам, ташаккур. худат айнан ибрати бояд нахеле меган ку бояд ибрат боши ба хеле мардакора ки байнами синни соли ҷавонӣ биромадагӣ шо миннатдорем. ва бародари азизам падилид кунед, лайк монед то ки ҳамватонро дохил шаванд, суҳбат баҳсҳо шавад дар инҷа. ҷолиб аст, фикр назаротона бигем. фикр назар ая кала ду кала хуб буду кала шава ку як идеяи нав таваллуд мешавад. барои ҳамо ассалому алайкум теҷе бародар. ҳеҷе хуҷан хуҷан мешумо, дуруст мешумо, тузук мешумо, истиравшан вай истиравшан бостони бисёр манзараи ассалому алайкум зебо. шаҳристон бияу тарафо вай шашлико када дар кӯҳистоно бисёр гаштагӣ, бисёр ноннамаки шуморо хӯрдагӣ. мардами Сарафшан, Уротепа, Зафаробод, Конибодон, ана гӯем ки ин тараф боло шаҳристон, барои ҳаматон, барои ноннамакотон ташаккур. ман бисёр шабо хоб раҳмат бародар. ташаккур. ана ҳамватани азизам, ана сета савол дорам барои ки хаяташа мегирем мепартем. се савол манзара. як дақиқа бародари азизам, як дақиқа. Инаи бародар қатъият кун суҳбат. бемалол. Салом алейкум ака. алло. салом. гап занед ку ака, ягон чиз дар бораи зулму золимие ки дар мардуми мо рафтест, асоси мардуми тоҷик. бародар, агар ман ҳамин ҳама чизи зулму золима гӯм,
зулму золим бисёр ай. Маъқул ака. Бисёр. Бисёр. نه اینکه از طرف حکومت خود ما با خود ما جبر و ظلم و ظلمی و به این درجه هم نیست است که ظلم و ظلم برادر در تاجیکستان بسیار ای یگون انسان چی همون چیزایی که دیده درسته با همه چیز با راه میتیا میدونی برای چی؟ خب برای چه که؟ برای اون که همه وای ها همه سومبا داده شدگی یکمشین خب همش برای همین چی همش برای همین کی میگه پسری میلاد پدری میلاد بله میلاد پدر میلاد که بوده پدر وست تاجیکستان است چند اگر 9000 احوالی است پدر وست 9000 احوالی است پیش از 90 ساله 100 ساله значит فرزند اون است پدر میلاد پسر میلاد دومات میلاد خواهر میلاد همین اونا پدر میلاد تنها 9000 احوالی پسر فرزندای نو برای چی 9000 احوالی گشنه میگردد تشنه میگردد بخشش که من در راه رفتم کمک ماشین میگذرد آواز شوم بیاد 9000 احوالی همه اون فقط برای اونا کار مینه میاین کار میکنه اینا دشت صحرا را ببینید اینا دشت صحرا مردم تاجیک در اینم خیلی جا کار میکنه اینا نگاه کنید که در کجا کار میکنه در این یک جنگل با ما خودم موجی میفهمم اکا نگاه کنید که یک سوال است اینجا مثال میگن که یک آدم بود که باید او آدم میبردن در تاری سر مردم تاجیک آدم دستگیری میکردن اکای زدمان پیش از اکای زدمان اکای کرامت شریف بود اونم همین طور گرفتن بردن همونجا با آبولای کردن خدا رحمت اکای کرامت شریف مثال غمخور ملت بود برادر گپ گوش کنه درباره اکای زد همون ایجاد گپ رفتن بله وقتی که همین کرونا بود ایزد همون همه بر چی یوردان کرد توری بله وقتی که همین голос мигрант Habibullo بود Habibullo هست اولی خب السلام علیکم برادر عزیز من برگشتم ان شاء الله برنامه را ادامه میدیم علاوه حبیبالله ایکو ویدیو کرد تاکسیوی ایکو نشون داده اکای عزت نشون داده همه چی یوردام کرده شد ویدیو کرده بود برای چی حاضر الامو حبیبالله یک ویدیو کرده نشون نمیتید همه با برای چی من شما مسکو دا گشتون اینو صداش گرفتگی هستم این برادر خیجی السلام علیکم یعنی که یک سوال دارم سه شهروند روس سه انسانی که پاسپورت روسی داره سه انسان پاسپورت روسی داره دو تاش با تجاوز متهم شدگی است یا تاش با قلابی و انسانی با قلابی متهم شدگی در تاجیکستان داخل زندان از روسیه شهروند روس دزدیده شده بردگی از تاجیکستان در قرار داره و دو تا یک قاتل که با تجاوز متهم شدگی است یک تاش نه با 3 ماه زندان سیزو تونستن که محکوم کنن و بگیم محکم کنن و دیگرش بگیم که از تاجیکستان آورده بر روسیه آزاد کرده شد فرق بینش سه انسانی پاسپورت روسی داره در چی است این فرقش همین که دو انسان شهروند روسیه اینوی ویش پوتین همین خیلی نیست پوتین
یعنی دو اینجا میلتش روست است. میلتش روست؟ اینجا هر سه شهروند روسی هستن. هر سه شهروند روسی دارن. هر سه نه. ایزا دامونا میلتش توجیک. میلتش توجیک. پاسپورتش روسیه. اینجا رول بازی میکند پدری میلت. بله. پدری میلتی که ما دیدن نمیخواهیم. تشکر برادر عزیز، تشکر زیاد در فکراتون. شما که در خوجند هستید، عین حال نو امام علی رحمان سفر داشت به خوجند با گویم که وروخ و در وروخ یک بیرق، یعنی یک سپکتاکلی آخران رحمانوف گویم. یعنی که شما همچون از داخل همو منطقه از همو ولایت برادر شما چی میتونه سپکتاکل تلویزیون تماشا کردین؟ وقتی که همین امام علی یک جا رواد من دیدن نمیخوام. یکمشه که دیدن نمیخوام، تماشا نمیکنم. شما همین سپکتاکل رحمان تماشا نمیکنید؟ صحنه‌چه آخرش تماشا نکردین؟ وقتی که اون همونجا اشتراک میکنن من واپس تماشا نمیکنم. آخران یک سوال دیگه دارم، یک چیز میخوام پرسم. سال 2500 سالگی اوروتپا قید کرده شدن، یعنی از طرف شنم خیلی بود. خیلی رحمان در اونجا بود. شما در اون استادیوم قرار داشتین؟ بودین در اونجا؟ نه، من رسیده بودم. رفیق یا رفیق شناسای شما در اونجا قرار داشت؟ قرار داشت ده. وقتی رحمانوف مست شده گویم که برآمده مردم چی حقارت کرد در اونجا؟ من گفتم که همین امام علی وجود باشد من باید دیدن نمیخوام. تماشا نمیکنم. نمیدم دوستی عزیزم ببینید دیگه برادر دیگه میشین. گلزنه نه ببینید 2500 سالگی سرافشان قید کردن در استادیوم بالادا قید کردن امام علی اومدگی بود. انا گویم که یک دو دوستای منم که در اونجا قرار داشتن شاهد بودن. وقتی امام علی میزنه مست میشود و میبروید در گویم میکروفون میگیره اونجا حقارت میکنه مردم که من اگر خواهم شما نمخیر خوشحالی میکنیم، ما خواهم مادر شما را که فلان میکنیم، من خیلی گپای قبه در اونجا همه نمی غلامی ما امروز ما اجازت دادستم استراحت کنه. میکروفون را میکشن در اینجا، میکروفون را میکشن، سراز همه را میکشن در اونجا. بگیم که امام علی بغاس میکنه و ایتای کش گرفته اخرانوش داخل میدرورن درونده میدرورن که میگه خفکه بچه شرمنده شدیم. همین را شاهدش بسیار است. مردم همو استرافشان همو صحنه بودگی و شاهدی نمی کار هستن، حتی که نوارش هم دارن. خطا نکنم بعضیش در تلفنشون او وقتا که تلفن نوار میکردگی بسیار کمتر بود، یعنی یک چند سکونده نوار میکرده. همین را نوار کردگی انسان هم هست، همین نوار هم هست. همین را شما یگان انسان هموطن و ده شهر ده ناحیه گفتگی نیستن که همین امام علی مست شده میکاره کرده را میگه؟ نه من نفهمیدم. نه که من جستجو میکنم، اینا جستجو میکنم میفهمم. اینا جستجو کنن 2500 سالگی از طرفشان در امام علی چی حقارت کرد مردم برآمدن. اینا جستجو میکنم. یک سوال دیگر، سوال سومی ما ای است که هموطن عزیز در بدخشان امروز یعنی که یک گروپ الفای کاری امام علی رحمان قرار داره که هر یک انسان در دو کار میکنه او را جریمه میکنه، باید یک تا جدا کار کنه. یعنی فراش باشی اگر در یک جا فراشی کنی، معلم باشی در یک مؤسسه مکتب معلمی کنی، فراش در یک مؤسسه فراشی کنه، در دو جا حق نداره. یعنی همین ظلم در سر مردم آورده ایستاده است. امروز بدخشان فردا ختلون بس فردا سوق میشه، یعنی که این آمدن میگیره این چیز. فرزند رحمانوف در 3 وظیفه کار میکنه، در 4 وظیفه کار میکنه. داماداش هم 3-4 وظیفه. این چی است؟ این چی ظلم است که برای اینو 4-5 منصب بالا کار کردن؟ این ظلم است که برادر این ظلم است که این مویا با یک کنج همیشه تلا کرده است.
خیلی تیلا کرده سه که اوینده همین فرزندایی که جوانایی که حاضره نخیزن گفته همین که یک جدا جمع کرده سه همش پلیتیکی یک چیه همین یک جدا همین قیس کرده سه که اوینده همینو یک وای نشوه. تشکر زیاد. سلام شما عزیز طرفشان با کل مردم سرزمین ما. پیغام شما رحمت با مردم چی پیغام داره؟ با مردم من این پیغام دارم که خواب نشوم. تشکر. خواب نشوم. همین قدمی پیش موندگی قفو نمونه. تشکر زیاد. تشکر برای اشتراک در برنامه. انشالله امیدوار هستیم که در برنامه آینده بازم فعالتر شرکت میکنین. انا سلام علیکم حسنی دین برادر. سلام علیکم اکا. صحت خوبه اینجاست؟ امیدوارم که خوب صحت سلامت باشین. برادر عزیز موضوع ما امروز برنامه ما 3 تا سوال داره. اولین سوال 3 شهروند روسیه، یک به قلاوی متهم است، 2 کسی دیگه با تجاوز و با قتل انسان متهم است. یک تاش در آزادی، یک تاش 3 ماه در زندان است. یک تا دیگه انسانی که با قلاوی متهم است از روسیه ربوده شده با پاسپورت روسیش در تاجیکستان بودیم که در داخل زندان تاجیکستان. فرق بین 3 شهروند روسیه در چی است؟ در بین 3 شهروند وطن معلوم است که این در بین همه چیز برای پول است. همه در برای پول است. همین پول که باشه هم لباس آدم کار میکنه. یک لحظه تصور میکنیم. علیش میکنیم جای عزت امان با سیامین. اگر که عزت امان تجاوز میکرد و نامش عزت امان تجاوز میکرد، قتل میکرد یک کودک، سیامین در جای عزت امان تاجیکا را در 100 میلیون روبل داد میکرد. حاضر سیامین در سیزای یا که در ترمای رحمانوف بود برای که رنگش روز زرد و فامیلیش بگیم سیامین است. اگر جاشون علیش باشه من با گفت خودم فکر خودم هست گفتنیم او آدمی که آدم حق گفتنیم با که شنیدم که آدم حق همیشه با برای بعد میگن، دشمن میگن، با قوانین ملت میگن، آدم ناحق وجد کنه او وجدش میکنه، دستگیریش میکنه. برای گفتن خودم هست برای مردم که این جای بی‌عدالت، این باید جایی که باید در جوابگاری کشیده شود، باید مسکو باید دستگیری کنه، باید با وطن فقرای خودش بدن آدم بردن یک تروریستی خودش خون میکنه. میدونه که مردم اوجی چقدر قدرت او بلندتر است. فرق بین همین نجات است. همین خلاص فرق بر دیگر پاسپورت، قانون، قاعده این چیز بازی نمیکنه. یعنی این چیز تنها نجات که ملت و چهره رول بازی داره. خب تشکر زیاد. سوال دیگه این است که صحنه آخران سپکتاکل رحمانوف تماشا کرده؟ نه که نشدم. من در برای یکی گفتن نمیتونم. من این به سر خودم گذاشته گفتنی دارم اکجام. همون یک دقیقه سوال سومی است که در بدخشان رحمانوف یک گروه پروازی جاری کردگی از الفشکی تو که مردم بدخشان در دو جا یعنی در دو مکتب در دو مؤسسه کار کردن حق ندارن، در حالت که فرزند رحمانوف در 3 وظیفه کار میکنه، 3 جاده داماداش هم 3-4 جایی و مقامات بالا کار میکنن. چرا در اولاد رحمانوف تعلق داره حق دارن؟ چرا یک شهروند عادی نمیتونه که در دو مکتب درس بده؟ یک معلم عادی نمیتونه که سحر در این مکتب بعد از عبید رفته عبید کرده نیم ساعت استراحت 2 ساعت استراحت کرده در دیگر مکتب با رفته درس علم تیر. سبب در چی است که این ظلم جاری کرده است؟
این وقتی یک گپ شما میگم که برای که مردم ما یکمش یک گپا نیستن، مردم ما یک گپا نیستن، جوش بیا میفروشن، جوش میگه برای فایده خودشونه، برای فایده خودشونه، برای که مردم نمیخواد که خودش نمیده که زندگیش نرمال نبره. تشکر زیاد. ما با گفتن هستم که در شهر 2014 آمد برای مکتبی که شدن، یا مکتب که ساختن، بچه‌ها که چند تاش هم کار کردن و مکتب پولشون یا خلوشون ندادن، دستش نمیاد، بچه‌ها خیلی جون میدن، لیکن دستوت نه طرف شهر تو بسیار کم بخلا هستن. من نمیگم که آدمی بایم هست چیشون هست، درست گفتنی هستم که مردم خود ما یک گپا نیستن. وقتی که پرزیدنت که ما خدمت کرده اومدیم باید با وطن خودم خیلی خیانت میکنم. وقتی که خدمت اومدیم گفتن که پرزیدنت میبیاد باید چی کنیم. سه روز پیشکی تامی که هادا سنیپر موندن، سنیپر چیکار موندن 3 روز پیشکی که نکشن گپ. اگر او گندگی یک گودک میده میبیاد دستشون، لیکن اول اصلا ما مسلمان هستیم، ما این فکر نمیکنیم. لیکن چرا در ازبکستان هم هست، تاجیک هست، هر ملت هست، چی با مولوی شوکت میرزایف میبینید تا پیش مردم میره قدشون سلام علیک زندگی وطن خود. من 22 سال شد در وطن خودم. برادر در یک جا بیستین صحبت کنید تو کی گویم که نچسبه چیتون. در درون 22 سال من زندگی وطن خود کردم، خدمت وطنم کردم، لیکن ما یک کس یاردم نکرد. ما در جای حساب 40 روز را گذراندم. بعدی که با چند وقت برای نام دادن برای پرزیدنت من نمیدونم که مسئولی ما کیه، ما کی یاردم کرده که من یک کس آواز بده باید نشناسم ندانم. وقتی که شما که افیرتون میبینم با برنامه میکنم میبرم گام میزنم میشناسم که برای حق، برای جانکنی، برای مردم هست هر چیز که باشه. لیکن با مردم جانکنده است که شو یا گپا شوین یا زندگی را خوب دارم. لیکن در وطن خود ما یک کس یاردم نکرده ندیدمش و تینجی در لباس جهت تینجی آدم داخل بواسطه. لیکن که من نشناسم یاردم نکردم، من چقدر در آواز میتم ایمینه من خودم نه تو که من تشکر برادری عزیز. راستی چسبیده ایستاده است نوار شما برادر. هستید چسبیده مونده خودی شما نوارتون در اینجا پایونده چسبیدگی است. خب که باشد انا برادر هستید شما چسبیده ایستاده است نوارتون. انا برادر دوران السلام علیکم، امیدوارم که خوب باشید. و علیکم السلام اکا استانایف ما زارویلان بدم کار میکنم نام مشروع دادره مواجهرم در روسیه. تشکر زیاد. 3 تا سوال بله گوش کردم. گفتنی با میکنم، گفتنی هم بسیاری باده که سوال شما یکم گذارم. انا سوال اول همی است که 3 شهروند روسیه، 3 انسانی که پاسپورت روس داره، هر 3 یکیش با خلافیش متهم است، 2 تا دیگهش با تجاوز قتل و یک انسان تجاوز قتل کردگی در آزادی است در روسیه، دیگرش مشنم کشیده است که با سیزوروان کرده شد، یک دیگهش با قلابی متهم است. تاجیکستان ربوده شدگی است، در زندان تاجیکستان است. فرق در بین 3 پاسپورت روسی، 3 دانه پاسپورت روسی، فرق در چی است برادر عزیز؟ فرقش وای نشده که ایزد بیایم یکم وای آدم تاجیک است، تاجیکستان تولد شدگی است، اومده هم خیلی رجدین رسیده شدگی است. هر دی وای تاجیک هم خیلی کدگی خوارشای مورد تجاوز کدگی است. ما هم چه غلام در اینو خواب هستیم. گفتی هم یا برادر گفته گذاشت که ما ناموسو همون پاک پل فروختگیم، نه خوار دیفو که میتونه نه گم چی نه کیزد. تشکر. سوال دیم برادر عزیز، سوال دیم
رحمانوف در سر مردم بدخشان حاضر در عین حال ظلم داره که یک انسان در دو جا کار نکنه باید یک انسان در یک جا باید کار کنه در حالت که فرزند خودش سه وظیفه داره رستم امامعلی رئیس پرزیدنت فدراسیون فوتبال رئیس شهر دوشنبه رئیس بگیم که مجلس پالاتای بلوی پایانی میانوی سه تا وظیفه داره داماداش هم دو سه تا وظیفه داره دختراش هم همچنان این یعنی که مقصد امامعلی رحمان در چی است در حالتی گویم که مردم در بلوش اینمی ظلم کردن مقصدش که وای ما را عوق در همین توپی گواردگی با میخواه که همین در همین با هم خیلی کنده با هم در همین با بیسورتر در توپی گنازه که همین خلق در یک پا بخیزن همین اکادو درگری در گردن بگیره وای نشان داشته که ما را باید اکادو درگری ما را وای چی کده شده باید بگیریم ما ملت پرستی و ایبا هم بارا گفته شده و خودش همین اوزی خواسته شده همین کارا مقصدی و همین ما باید پومیری هم اکا بگیم همه شود که دیجای هستیم نیستیم ما باید چیشی هم یک جایش هم من خودم ملت زمان چه ازبکستان میگم ایت خوابونیانم ازبک زبانم ما یک جا نیستیم وای خواستن وای مجبور کرد شده ایسا خودش جدا کرد خودش با میخواه که مجبور کنه ما همین در کلا گیریم برادر دوران خالقسان لقایسان قطغانسان ازبک سمرقنده چه ازبکستان'da nakilardan boğalarım Özbekistan'dan kelgan Tojikistonga tug'ilganman katta bo'lganman o'sha Qobodiyonga men qaliqman o'shunda asofkilar ketilan iplarni qattiq bog'la nemetskiy kaskani kalangaki sho'lo period bor aka men o'sha 2007dan keyin o'sha marali men tojikchani polni tushunaman aslida tojiknaki men ma'lum o'zim tojikchani bilar edim tojikcha maktab tojikka o'qiganman yana biz o'zbek dadam o'zbeklarni qishlog'idan u yo'lda boshqa o'sha keyin yana tojikchani salgina bo'lganman tilim o'rilib qoladi davron har bir inson tojikistonga tug'ilsa uni ikkita onasi bor ya'ni bir onasi uni tuqqan o'zbek onasi bo'lsa ikkinchi onasi uni vatan onasi tojikiston onasi shuning uchun bizga ikkitadan ona bor agar bir tojik o'zbekistonga tug'ilgan bo'lsa uni ham ikkita onasi bor ya'ni ona tuqqan tojik onasi ikkinchi onasi uni o'zbekiston o'shaning uchun bu narsani umuman kaladan olib tashlash kerak biz tojikistonni farzandimiz tojikiston uchun ketilarni iplarni qattiq bog'la nemetskiy kaskani kiyib olgan nemetskiy mototsiklni polni inqilob qilib men tayyor aka mana o'zbekchani bilasiz shuni men shu uchun kirdim o'zbekcha gapirganingiz uchun tojikistonda yarmidan ko'pi o'zbeklar agar qo'lingizdan kelsa edi agar o'zbek tiliga siz qilsangiz shu hamma akalar keladi hammangizni ko'raman har kuni hamma akalar kelsinlar shu men o'zbekcha qozog'cha da bilaman qozog'cha da so'ylayman qozog'istonda biroz jumustag'an qozog'istonda bari qozog'chanda respekt so'ylayman qozog'lar da kelinglar va endi voriqda vaziyatiga kelsak aka tojikchasiga endi aytayman vaziyati voriqda byoyim chekinaman aka vaziyati voriq vay baroy xudisha vay bayroq amondagi baroy xudisha همین کم موندگی همین موقعی اکسال 6 ماه 4 ماه 3 ماه همین مرد همین فامیل دراز رفتگی که من گفته شدن همین کفتو کو داره و خلق فامیل من فامیل در خدمت کردگی در رو چی در شهر روشونش در یک نیم سال خدمت کردگی با خدا اگه باور نمیکنه وایو بخیزه من باور کنم که 15 تاش هم در کوش هم اویلای اوای سر میکنه همجا 15 تا هم فامیلی نکی نمیدونم چی خپان وایو که داکی وایو گوش میکنن ما بچه ها میدونم وایو چی خیلی هم
یا تا دل نداره و یا سه تا 4 تا دل داره. امام علی نمیدونه رفته ده همونجا چی که شده اینو وای توچکش دیگه چی که خطا گرفته گیه و گفته اما اکو که چی کدام سویتی بیزی بدو سودای دوای لا نبو خدید سویتی بیزی بدو سودای که لا davronjo rahmat ana shuni hamma o'zbeklar qalqlar qatag'a laqaylarni aytdiki kelsin shu kanalga podpisatsiya qilsinlar like bossinlar men qilgan hammangizga podpisatsiya qilgan hamma akalarga aka iqbolosh dega bir kun polniy rost o'zbeki gapiramiz boshqa nima qilamiz shuni qiling aka tojikistonimiz bilasiz ko'p o'zbek mana shu qavvadon shartiz menimcha 80% o'zbek bo'lsa men endi bilmayman millatparastlik emas tojiklar akalar ham men tojiklar bilan birga o'qiganman ular hamsoyalarimiz bor hammasi biz hamsoyalar bilan bordik keldik yaxshi men bilmayman endi bular nima xohlaydi tirkishimiz kerak bu men boshqa shaharga yo'q Moskvaga emas lekin shu Izzat akani shunday qo'yish kerak emas aslida kelsin burada podpisatsiya qilsin bir kun bir barnoma polni mavzu hammasi o'zbeklar bilan gaplashamiz bizlar tojikiston farzandimiz hammamiz biz ham bu tojikiston shunday ba'd ya masala ya kam gufta guzarim گفتن تجاوز دامه چلچورچشمه شنویدگی نه که استانه زیارتگاه اما خانهش یک آدم در بر اونجا که تا 55 سالش دیگه مردک سالش رفتگی یک اماکی من قاینی بچهش قاینی بچهش یک وای هم رنگ هم کیشی دیگه 5 ساله خوارچه ما رو تجاوز کردگی و هم 3-4 کس تمخی کردگی ایو نکی چه بگم قفاش شیدگی نیست اینه که یا تشه هم دستی خودش قطعی آدم ها قویدگی های وای بردم 23 ساله 24 سال ترمه کردم باور نمیکنه دائمی قوادیان خودم وای آدم هم میشناسم چشم میخواد آوردن 17 سالشون دم دادن بازی دوازدی های باور میکنه او روز اکو خونه زنگ بزنم میگه دوازدی های وای آدم وای آدم davronjo nima raftem va maslahat میکنیم قطعیشون وزیرش da باید این مردم قطعی فکرشون بگیریم نبوره همین روزا ان شاء الله که باز در صحبت و در علاقه ویجا ما بگیم که یک آدم همینجا چهره اشکار قطعی بود خب بیو خیلی یک لو میریم قبول کرده Kanı bulmazsan da Özbekçe ona şakkanın eksiğe çıkıp gafırınlar. İyi barudar öyle mücaddes barudar davru. Far nadur abiyo. Cinjani. Salam aleyküm. Assalamu aleyküm. Baxdo akı sağ tonlar asa hamu nav durmadım da передачу бисёран гуфтам ку успех накара издам. Hamu серкош نه تема تو چخیلی بود من نفهمیدم تема مامی بود که 3 انسان شهروندی روسی داره پاسپورت روسی 3 آدم تاش با تجربه متهم شدگی است یک تا دیگه‌اش با قلابی انسانی با قلابی متهم شدگی از روسیه ربوده میشه و با پاسپورت روسیش میبرنش زندان تاجیکستان میتخن و یا تاش در آزادی یا تاش نو 3 ماه در بگیم که سیزو گرفته شد فرق بین 3 پاسپورت روسی در چی است؟ اکمال جون کمتر اصلیکتون کردن سوال تا نفهمیدم یا بور دیگه بخشیش نه ببین 10 بار باشم میگم ببین اکی عزیز 3 تا پاسپورت روسی یک پاسپورت روسی با تجاوز متهم است یک پاسپورت روسی با تجاوز با قتل متهم است یک تا پاسپورت روسی با قلابی متهم است همون پاسپورت روسی که با قلابی متهم است ربوده می شود روسیه میبرند در زندان است در تاجیکستان نامعلوم است
و دو تا دیگه پاسپورت روسی که با قتل تجاوز دختر متهم هستند، یکش در آزادی بود، دیگرش باشه 9 ماه زندان شده است. فرق در بین 3 پاسپورت روسی در چی است؟ انسانایی که 3 تا گراجدانین روسیه پاسپورت روسی دارن، فرق در چی است؟ همین 3 تا پاسپورت فرق کی همو قلب توجیکه. فرق کی ایجا اولی دا Европа меган ку расизм. Ҳамин расизм дар Россия мо 20 сол зои зиндагӣ дорем. 10 та паспорт дошта бошӣ ку тоҷикӣ ту ҳичи. Ҳичи нол. Но аввал нолай баъд тоҷик. Аку ӯ гуфтагӣ шумо мо ҳамин тамошо дорем. Ҳамин успех накардаем ҳозир ҳамин передачаҳои ҷунбиши тоҷикиро. Просто иҷа гапае ки охи айрӯи қонун бигирӣ, айрӯи қонун. Ҳамин акай иззата Тоҷикистон ё қонуни Россия? Қонуни Россия, қонуни ҳаст дар ҳамон Россия қонун ҳаст? Қонун ҳаст, барои тоҷикон нест. چی خیلی توجیکان میگن و گراجدانین روسیه میگن که پاسپورت خیلی میبرورن که اوخی ما همین جا گراجدانین شدیم که مثال کار سابقتر بغالتا پاتین نسپوریم. تا وقتی گراجدانین نبودم официально کار میکردم، вид на жительство داشتم، официально کار میکردم. بعد официально کار میکردم بچه‌هایی که نمیدونستن مثال میگفتن که تو نه پاتن میسپوری نه هیچی خورده گشتی. گفتم چند هزار تا پاتن میسپوری؟ میگه 4000. گفتم 5850 سوم من نلاگ میسپورم هر ماه که من افیتسال نه کار میکنم. شما کجا میدونی مثال با میخیل هم پاسپورت گرفته ما که مثال وای شود سابق غلطه ده که مثال دیگه یگان نلاگ پالوگ نمیسپوری کار میکنی. любой ҷо барай мисол паспортат мисол якам очрадӣ. Яъне ки фарқ дар байни 3 паспорт иҷа паспорт, ҳуҷҷат, документ, конститутсия, қонун, Кремл ин чизо рол бозӣ намекунанд. Иҷа фақат наҷот, ранг, забон бигем ки ҳамин бозӣ мекунанд. Паспорт як мусорка аст ки гуфти хайр ҳамин сарому суфед чидагие дар ин политика ҳамин ба забони кӯчагӣ мегӯм ки ҳамин мардам моро гӯш кардаистаи ҳозир. Ман намедонам иҷа намебинам ки чанд одам моро тамошо гӯш дорад. 345 нафар намақадар гӯш кардаистаи гӯш ку барои ҳамин 340 чанд одам мегӯм ки ҳамин қа мегӯм ки ҳамин мисол як гап да ҳамин айрӯи қонун гуфтум ку аввал мегирифтан на тоҷико ин айрӯи қалобиё шаҳрванди Россияё айрӯи қонуни Россия вая да ҳамиҷа вай мекарданд. ҳеҷ кор караш наметунистанд. айрӯи қонун на аннулировать мекардан на ҳичи на тоҷико вая бурда метунистанд на ҳичи ҳеҷ кор карда наметунистанд. айрӯи қонун ҳеҷ корш карда наметунистанд. рости вақти мо кам аст иҷодан бисёр аст. як саволи дига ҳамин аст ки дар тоҷикистон ҳамин қонун аст ки як инсон дар ду ҷо кор кардан ҳақ надорад. имрӯз ҳамин қонуна ҷорӣ кардаги аст дар болои сари мардами Бадахшон. бигем ки як инсони фарош дар як муассисае бигем поликлиника фарош боша, баъд аз ӯ дар як мактаби дига дар ду ҷо кор кунад, як модари ки фароши кор кунад ҳақ надорад. як муаллим ё муаллима дар ду ҷо ҳақ надорад. аммо фарзанди Раҳмонов 3 та вазифа да ҳақ дорад, домудуш 4-5 таи вазифа кромиу чандқадари дигар тиҷоратда ҳақ доранд ӯ ки ин кора бикунанд. чӣ гуфтани дарами чӣ аст ва ҳукумат ба ин программаи гирифтагиш ки дар сари мардуми Бадахшон чӣ мақсад дорад, чира гуфтани аст, яъне чӣ нишон додани аст аз нигоҳи шумо? як од як ҷавоб беқонунӣ бесарсомонӣ тамом дига чӣ мақсадаш чӣ аст? мақсадаш ки мақсад беқадри ҳамун миллат ҳамун халқ. ташаккури зиёд бародари азизам.
ана иншолло ки иҷа боз бародаро зиёд ҳастанд, рости вақти ма кам аст. ана ҳамиҷа гӯем ки хайрхиш мекунем бо шумо. узри зиёд ҳаст ки иҷа хела бачаҳо ана зиёд ҳастанд. ҷинҷони иравен як галат омадагӣ дар иҷа озодӣ ба иззат тамон. ана хуб бародари азизам KMA салом алейкум бародаро. ва алейкум ассалом. KMA манзур яъне ки чи аст? KMA фамилия ном насаб астам. бале дуруст фаҳмидӣ. ана KMA бародари азизам кӯто савол метавонем, кӯто ҷавоб дем, барои ки иҷа бачаҳо ҳастанд, бояд тез фикрҳошона бигирему ва берун шавем. бигем фарқ дар байни се паспорт, яъне дуташ ба таҷовузу ба қатл муттаҳам аст, якташ ба бигем ки қалобӣ. инсоне ки ба қалобӣ муттаҳам аст дар зиндони Тоҷикистон рабуда мешавад, ба паспорти русиш рабуда мешавад Русия, ва ду инсони дигар якташ дар озодӣ, якташ нав 3 моҳ дар зиндон. фарқ дар байни се паспорт дар чи аст? се паспорти русӣ, қадр қимати паспорти русӣ. хуб бародар гӯем ки беран шед. истеъфо ба Раҳмонов. бародар истеъфо ба Раҳмонов. ассалому алейкум. бале бифармо. дар кадом мавзӯъ таваҷҷӯҳ истодем? шумо гӯш накардестен мавзӯъра? гӯш кардем, дар асл саволаи русӣ нафаҳмидем. дар асл саволи аслӣ аст ки яъне ки се та инсон паспорти русӣ дорад, шаҳрванди рус аст, се инсон. ду таи ҳама инсон ба қатл ба таҷовуз муттаҳам аст, якташ ба қалобӣ. инсоне ки ба қалобӣ муттаҳам аст рабуда мешавад Русия дар Тоҷикистон қарор дорад. ду инсоне ки ба қатл ба таҷовуз муттаҳам аст, якташ дар нав 3 моҳ ба сезор равон карда шид ва бигем ки якташ дигаш озод нам дар Россия пива зада, арақ зада, водка зада, кайф карда гаштесте. фарқ дар байни се паспорти русӣ дар чи аст? яъне ки ин хеле аст статуси паспорти русӣ сеташ. чӣ фарқ мебинем? статус барои тоҷико паспорти русӣ мисли бумага ки дар фодахона мешавад. барои русо ки ҳастан, барои ки мо нерӯз ки ҳастем, барои ҳамин хотира яъне аз нигоҳи шумо фақат бояд миллат, миллат бигем ки исму насаб ва наҷот, яъне ки аз куҷо будани ӯ ва бигем ҳамин иҷа ролбозӣ мекунад. иҷа дигар паспорт, конститутсияи Россия, паспорти Россия, Кремлиё ҳамаш як блаблаи холиян халос. бале, ман худам шаҳрвандии Русия дорам. ягон чиз рола бозӣ намекунад ки ҷое мерам нерӯз ки ҳалидан мехатонад бо проверка мекунад. ито паспорт дорам, ито проверка мекунад. ҳамора мегӯм ки ӯ конститутсия ӯ қонуну бла гуфтиам телевизиону Кремл ё 0% анохи нест, қонун нест. бале, аки беадолатӣ дар тамоми дунё аст. беадолатӣ бигем не беадолатӣ дар тамоми дунё. давлатҳое ки мо дорем барои мо раму паноҳандагӣ додагӣ аст. бовар кунед, ман ҳоли як таш гуфт ки ай Россия биромад, ман як шинос дорам, занг зад ду рӯзам хеле нишон дод, гуфт ки братан, гуфт на паспорта гирифтамаш. гуфтам чира? гуфт на паспорта. ман бировардам ку кисам да як кӯҳна тикети автобус буд ку бировардамаш ку нами тикета кисам бировардам ай дарни кашида ку гуфтам нами кӯҳна гуфтам ку ӯ сол ма автобус шиштанда гуфтам амира як бор задагӣ будам. ози нами просрочениш хати ку ам паспорти да ба қадр ай нами билети автобус. гуфтам так что гуфтам воймас я тарафам паспорт. аксар равно давлатҳои масалан Иморот ва Амрико ва Европа бигем бехатаре барои мусалмоно, барои дигар шахсияте ки масалан барои ки ё қонун доранд охи ё хонаи ё парлумон доранд, қонун доранд, и конститутсия ё гуфтиам гапо ай ҳама боло места ё зер гуфтиам пачиятсия мекунанд дар конститутсия. на ин ки конститутсия аруси Кремл, аруси қасри сафеди Раҳмонов боша. конститутсия ҳар гоҳи хоҳад таҷовузшуда ивазш кунад.
افک رحمانوف کی بخدا گپم بسیار درباره وی سوال دیمی است که برادر وقت تو سوال دیمی است که در تاجیکستان یک قانون قبول کردگی بوده است یعنی کیمکایا یک قانون باید یک انسان در دو وظیفه کار نکنه. امروز هم قانون در سر مردم بدخشان جاری کردگی است. گروه الفاش هم مرا جریمه کرده بودند که یک کار تفرق یک کار. در حالتی که فرزند رحمانوف سه تا وظیفه داره، داماداش دو سه تای بیزنس تجارت با وظیفه منصب دولتی داره. خود رحمانوف تجارت با منصب دولتی بود چند قدر فهمو در برا خیلی بگیم از زیاده کنوش کنم و چی مقصدی را رحمانوف جاری کرده؟ اوضاع مسته که بله صدای ما هست؟ بله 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 بفرمو صدای ما هسته که بله میگم که در تاجیکستان آخه قانون برای مردمی کمبغل اون مردمی که پول داره تقه داره یعنی که بگیم که در سگای کلونه که هستن در بالا باید ممکنه خود در سجا کار میکنن خود چیزا برای که اونجا عدالتی نیست به عدالتی ای و دیگه اینش که مثلا مثال گنایت دیگه رحمانوف سگ بچه چی نام داشت زیاده رستمش مثال بگیرین در چی میگن گسودرسنی در سه در چهار چی میگن مقامات کار میکنه گسودرسنی و کوشه بیاش اگر غیر این شاسل پاکوارو غیر از گسودرسنی چند جا برادر بیا کوتاه‌تر بگیریم مقصد رحمانوف همین ظلم در سر خلق کردن چی است مقصد رحمانوف پروست باید چخره مردم ظلم کنی سنم که گپه دی بچی مقصد ظلم کنی یک پلان داره داره والله علم خدا خار ذلیلش کنه از اهل بیت سرکره تا خودشن. تشکر زیاد برادر عزیزم انا از فکر شما میندور هستیم. انا خوب بو کی را قبول کنیم. خب پیشوای ملت که جو چیدی؟ بیس پیشوای ملت لبای سلام علیکم استانایو پیشوای ملت تو فرما سلام ما خدم سلام برادر استانایو چخلی الو برادر استانایو چخلی شما سلام همه خوب برادر عزیزم ما اوجه سوال ما سوالا را فهمیدگی ما کارو جو میکنم نبا سوال همیه که عزت همون درباره عزت همون دایی خطن در نسپراویدلی و کنی آدم بردن دیم اگر عزت همون جای همید عملیش کن بغری و بدزدی عزت همون همه برن ورانه ایده کی گناگورای ایده ما هم گناگوره مکمد مون گناگورای برای که ما را پادش کنه میکنه فهمیدی سویم نداریم یک گروسی بانک یک تمیزانیم یک گناگورای وطن شای 114 کیلومتر دوشنبه عینی ده رازبار شد مرقتی کیتایسو ما کیتایسو را نمونجا زدم ستارش لیتینانت ملیسومای میگه کیتای اگر کیتای سیجا بکشد تو باید گام نزنی ما اقورت کم بلیندانم بیزه به دشمن میکنم گپ کشو کشی شید ما برام اینای پلاجنی نکی اونجا هم سویبی نکن آنای 3 میلیون اکر اروسان اگر اوزی در جای عزت همون یا فرانسوز میبود یک دیگه گلانس مالانس میبود در کونی راستی چون میزد نکی ما خطر نداریم دیمش ما هم خیلی باوری دارم که این آدم بعد این پروگرام‌های شما بران همیو وروخ نمیته وروخی دادگی نیست ایمنه اگر برای هیچی نشوه برای وروخ خلق میخیزه خب دور هستن اول چیه ظلم رحمانوف در سر مردم بدخشان گناهگار کیه یکا گناهگار خودمونیم چی با که قانون برای هم یک است یکا استانایو بله چی با که همی بچهش از 3 وظیفه داده اون مردک همی خلکت نیتول که خلقی بدخشان نیتول که او چی با همه نمیخیزه بگه ای مردک قانون برای همه یک چی با که 3 وظیفه میگیره و مورا در 2 وظیفه کارکن نایمونی کچی میده نکی همون مرغ واری اگر او بخیزه تو دبارش میخیزی برادر او بخیزه دبارش میخیزی که همه آدم راست مفتیسته اکا ما سال 90 فرانت خلقی دا بودم
не ки ҳози мисол умрум рафтагия гӯш ки ма барои ватан лубой кошам ма тайёрам ина бачаҳо ҳаминҷа ҳастанд медонанд не ки ҳози ма айдасти ма тоқат чӣ мия ин аста нафаҳмед не ки бибинем ки дар тоҷикистон хеса бисмиллоҳи раҳмони раҳим мехезем мо уже як бор хуни хафа дидаем фаҳмиди ма худам раъне недорам ин ҳамин бачаҳо дидагиам ма сол не ки гӯш кида чиба ки моро ҳаминҷа як кору бор як чира бук нагуфтам омем дар нами россия дакунями астафилу бахшиш дану безебай дами калазардо никтоем ки мо барои ватан хизмат кардем чен дидош аст дар фронти халқӣ будӣ нами омадӣ никто шидӣ бародар ма чора чӣ гуфтестам ҳамин хелшидам инҷа хитон сохтаги система аст фронти халқӣ ҳамин системара хитон сохтаги ӯ чени хел гапо набуд ӯ чени хел гапо буд ки ватан обод шава кӣ медонист ин ватани хелӣ мешава ҳеҷ ка ӯ чени хелӣ намекард ӯ чен хайбиёи гапоар дига монем вовчик юрчик буд дига гапо буд кӣ медонист ин хелӣ гап мешава мо миёем дар ин калазарду ма уже як 50 боло рафтагӣ бояд кун амо ҳарди тарафе ҳастем ку ҳарди тараф дар гарданотунам хеле рамола бояд партоенам хеле биқапен ку бибироен дар майдони сомонӣ ку ҳартун накалени бишинен дар пеши мардум ҳарди тараф яроқ гирифтагиё бояд накалени бишинен ку аз насл аз миллат гуфтиам гапо бояд бахшиш пурсен ки ин хатогии шумо буд ки ин ҳамин рӯз домада задагӣ аст анаме хатоги агар ин хелатавор бад проблем нодонист аз озод нест инсоне ки нодониста мекунад ӯ аз ҷиноят озод нест нодониста кардӣ имрӯз донисти ки хато кардӣ бояд бибирои ку чи тараф гӯш кун иҷоби ки мамлакати ҳуқуқ бунёд мешава не ки ёзи бародаро ҳамин тастанаю мо худат чӣ хеле мегӯем моро намехононанд шӯрнокӣ чӣ кам буд ҳама дигар хел буд не ки ёзи бародаро ҳама якдигара фаҳмидан после пожар хай тамом не ки ёзи биен усунша фикр кан дар кор дар чишаки фикр кардан дар кор ку аввал пеши усунш бояд наис шавои ҳал кунед вале ҳар яктатон бояд ку видео кунедам хеле ҳаминутӣ кадомит ки пеши сомонӣ биромада наметонед кадомит дар ғарибиен дар ким ки ҷои дар дастото яроқ гирифтагӣ ку рамола дар гардан партоена хел бихапен айдмол ку накалени бестен дар пеши наи насл ку бояд ку бахшиш пурсед ба видеое ки май нами ҷанг бояд шумо ин кора бикунед ама ози бираван ози мерем мо дига ки дига местем ки то кая иҷа местем бо ози иза тамом буд ози иза тамом местай мурдаи мора ки мебара бо намиҷа бурмон кунад фронти халқӣ мебарад фронти халқӣ мебарад эмомали ай фронти халқӣ ҳукумат дора мебарад ин одам баъд сари давлат омадӣ коро дар чӣ набуд ма ба худо мегӯм ку ҳаме ҳози мегӯм ки чи тарафа чи ӯ тарафа дар гарданто румол партоен биқапен накалени бишине ку я видеои бикунен ки шумо дар пеши халқ нагӯред шумо дар пеши насл учон мо фикр кен тоҷикистон мекунем давлат мекунем мо чени хели гап набуд ки табиё сахтам боша ку ҳами айбам боша дар ҳамаи филм мегӯм як одам мегуза рида будай унамо шумоем унамо шумоем ин тарафу мо набудаем мо нафаҳмидем ки оянда чӣ мешавад ҳам одам мегузидагиам нафаҳмид ки мерина ӯ хиёл кабуд мегуза бояд бироен дар пеши халқ накалени бестен бахшиш пурсен ҳар яктан чи ришдорат чи беришед чи халқит чи гуфтиам гапо ӯ тарафа бед ту мегӯй ту одамои чени ӯ разговори ӯ чен чӣ хелӣ буд ҳеҷ кай хелӣ гап чапо набуд ӯ чен дига хел буд ӯ чен чӣ хел ёзи гӯё маҷахед мо фикр кен замини худмона муҳофизат кунем замин ай байн нарава вале меган ҳами воруха намета ӯ хелиш да чӣ нестай воруха намета астанаю барое ки баъди программа уже барвақт воруха додагӣ астанаю вақти программа ин аввал набуд ҳами гурӯҳ куда гурӯҳи 24 ё набуд чӣ гапи мешидист ки намедонисти чӣ гапа ози ҳами мардако ки уже меёранд меган халқ дарак дорад
او نباید بتا خیلی نمیدونم این هم خبرتان همین سوال که همون سوال ده ایزا تمام پروسا توجیک بود فهمیدی ملت ما که پست های حساب پستیمون اگر نه همین روز بغرض همین 15 رسپوبلیکا در 12 رسپوبلیکا بغرض دیگه در یگان جا قدر نداره نه که بود در پیش همین خدوزادا بومو بقدریم این هم برای همین مونه میکنم تشکر نکی حتما نبرم استانه گام میزن نه اومد برادر دودولی اصلا اصول ختمت یعنی هر دی طرف سر کنه نه ویدیو کدن استفادهش کنه در گردن تو رمول مونه نکله نبیشینه کو کدامی که یارو گرفته کدامی نبارد رحمت بگن نبارد رحمت بگن چی طرف چی زمین اصلا اینا چی طرف چی او طرف نکله نبیسته در پیش اینمی نسلو کو در پیش اینمی احوال دووردن پورای زمینم رفت اینمی ایمانم رفت دینم رفت مذهبم رفت ملام مسخره شد پریدت شد اینمی شما کو اما تو باید چی طرف چی اون طرف کو اینمی ای بی شما بود بشینین هر دی طرفت کو ای میلاد بخشش پرسید هر دی طرفت با خدا قسم اینمی خواهین که همی پرابلمو حل شوه میلاد ابیدینت شوه نسل یک جایه شوه نه خیلی دیکتاتورا را بگیرن دفع کنن نابود شوند کو اولین کار کنه شما ببروین بخشش پرسین ای میلاد حاضر اینترنت فعال است میتونین هم ای کار کرده حاضر ببروین بخشش پرسین حاضر هم دیر نشده است میگه کو بعدی مردن دیگه او فایده نمیکنه دیگه نمیتونین بخشش پرسین پکا زنده حاضر بخیر در همین زندگی بخشش پرس انا هموطنوی عزیزم فکر نظر شما را فهمیدیم بگیم همتونه هموطنوی عزیز آزادی با عزتمون انا مهاجری جمون برادر عزیزم که باشه نه سبب غریبی ما بگیم اینجا مادر و یادی وطن اینجا درستی همتون در اینجا هستین اما فرصت و وقتی ما بگیم که تمام شد برای که باید ما از پای بازم دیگر کار شیم در همینجا برادر مسئولوی افیر ما که افیر سخرانیت کنن انا در همینجا بگیم که قطع شما ما خیرخش کنیم یک دقیقه ما مسئولو را پرسم برادر را که افیر محکمه کنه و بعدی خیرخش یک دقیقه یک دقیقه دوستای عزیزم خب که باشه هموطنوی عزیزم راستی گویم که اینا ما هم چند قشید 3 ساعت زیاد شد که همراهی
ана дӯстои азизам, ҳамватанои азиз, ана бисёр манзарат мо ба иҷозати шумо гӯем ки хориҷ мешем, ҳатман чи каналҳо, чи дигар каналҳо, ҳар як инсонҳое ки барои шумо имрӯз, барои ватан, барои миллат, барои ояндаи миллат заҳмат кашида истоданд, соатҳои худа, вақти худа бигӯем ки барои ободӣ ва озодӣ ёки фарзандони шумо, ояндаи шумо, сарзамини мову шумо кӯшиш карда истоданд. ҳатман канали ӯро поддерживать кардан, дар оҷо подписатсия кардан аз шумо на пул мегира у подписатсия, на аз шумо гуфти ҳамо гапо ягон нон мепирса у подписатсия, на шав омада ай хобтон бедор мекуна, на шуморо кор мега, ягон чи аз шумо талаб намекунад ки ҳам подписатсия колокольчик. вақте ки навор омад, хоҳӣ тамошо кун, нахоҳӣ як лайк ҳамон тамом ба баробара, ягон мушкилӣ надора. ин ҳами қадар хизмат кардан барои ватантон ки вақте ки ин инсонҳо, ин ҷавонҳо соатҳо, бигӯем ки соатҳо, яъне айпай гӯем ки як ҷустуҷӯи як чизе ҳаст ки барои шумо бига, барои ободӣ, озодии ватан вақти хичона мешинанд, бигӯем ки сарф мекунанд. аз шумо як дақиқа, як подписатсия кардан сарф мешавад. дар ҳолате ки шумо барои озодии ватантон як подписатсия ва лайка ки гуфти ҳамо гапо дареғ бидорен, жал каш бидонен, дигар ба шумо ки озодӣ меёрад? подписатсия шумо, лайки шумо фақат як кор мекунад ки то ки ба дигаро ин навора, ин инсонҳое ки дӯстӣ мекунад бо шумо, то ки ба ура ёки то чанд лайк боло шид, ҳамон қадар дар ютуб, дар ҳама ҷо, дар просмотрҳо ин наворҳо биромадан мегирад. ин ҳама қадар кор дора ҳамватани азизам. дигар ягон чизи дигар нест. ӯ ҳар лайки тида пул намегирад ки ту бигӯи ман лайка наҷиқам ки пуло меравад. подписатсия кардан тида пул намегирад моҳона ки ту бигӯи ман подписатсия кунам моҳона пулома мегирад. ҳеҷ чи аз ту намегирад, ҳеҷ чи, ягон чи намегирад. ҳамиқа кори ту, ҳамиқа ҳиммати ту, ҳар як ҳамватанам барои ободӣ, озодӣ инами сарзаминтай, инами ватантай, наҷот додани худат аз ҳамон состояние ки ситуатсияе ки худат дорӣ, ин барои худат аст ҳамватани азизам. ва имрӯз мо ин қадар суҳбатҳое кардем барои фикри мардума фаҳмидан. ҳамватанои азиз, ин просто набуд. мо баротун каме да охир шарҳ метавонам. бибинед ҳамватани азиз, як девонае ки бигем як бигем фаҳмишиш кӯтоҳтар аз як ҳамватани мора имрӯз адел мебара, мезана, ӯро мега ки ту дигар навор накун. медонед барои чӣ кора мекунад? ту дигар ютуб набиро. барое ки мардуми мо таваҷҷӯҳ метавон ба ӯ таваҷҷӯҳ мекунад. инҷа эмомалӣ раҳмон навороша бибинед, мегиранд мепартоянд наворшаку, ҳафта мегзара, сол мегзара, моҳ мегзара ку 10,000 просмотр намегирад, 5,000 просмотр намегирад, 3,000 просмотр намегирад, 1,5-2,000 просмотра соҳибиш намешавад моҳошда. шумо мефаҳмед ира? барои чи як инсоне ки ақлиш кӯтоҳ мебаранд, мезананд ки ӯро ютуб набиро. барое ки тамошо намекунад эмомалиро. лайка бибинед, дар поёни навори эмомалӣ сол гузаштага 200 лайк надорад. ин чиро нишон медиҳад? ин бахилии эмомалӣ. бояд мардум таваҷҷӯҳаш дар ин хели инсонҳо иҷа набошад. бояд мардум фақат эмомалиро бибинад. монополия ютуб кардаги аст ки ютуба монополия карда истодааст ки бояд мардум эмомалиро тамошо кунад, эмомалиро лайк бимонад. эмомалӣ барои ин хели блогер, ин хели бечораҳое ки ҳастанд ҳам кӯчаҳо дамо шӯхӣ мекунанд, мегарданд, ӯро мебаранд шашум адела фармон метаҳад ки биза, ӯ дигар ютуб да набирояд ва бинандаҳои ӯ чӣ мешавад? дигар чира баъд бо эмомалиро мебинад. барои на ин мақсади кора мекунад эмомалӣ раҳмон. просто тагу як бечораро бурда задан ки ақлиш кам аст. ӯ барои чӣ мебарӣ мезанӣ ӯро ки набирод дар ютуб? барои чӣ набирояд дар ютуб? барое ки мухлисош бояд эмомалӣ да мухлисӣ кунад. эмомалӣ мекунад ку даонша ихтар мекунад, ҷада метиқа кумша меҷумонад, дӯстоша тари мекунад. ӯ ҳамамо ҳамтарӣ мекунад. бояд ӯ эмомалӣ тамошо кунад, мухлисои ӯ. вот барои чӣ ӯро мебаранд мезананд ки ӯ ютуб набирояд.
باید مخلصای او امام توجه مردم یک سری دیگه جلب نکن، فقط توجه مردم نپراولنی در امو امام علی رحمان باشه. وود برای چی میبرنش؟ یک انسان یک بیچاره را میزنه که تو یوتیوب نبرو دیگه دو نکن. در برای وروخ من همون کارتینکه را و پیشم و تماشا کرده اومدم امام علی چیکار کرده ایستاده در برای وروخ. باور کنین دوستای عزیز، نیست یگان آدم نیست. 4 طلبه را بردگیان، 3 مکتب طلباش برد است موند است در داخل نم میدانچه سرسون و سرگردون و اخران گارن اخرانی دوران هم تری اسرا نگاه میکنه اسرا 4 گودک در درون همونجا ایستادگی است. نیست خلق نیست، مردک نیست، موجیک نیست یا زنک نیست. مردم وروخ که امام علی را شپیدگی هست دیگه. سگ آمد گوینمو سگ بیوه که شاید قدر داشته باشه که میگم سگ یا بریدن آن بودیم. هیچ که پریزنواتش نکردم چقدر آوردنش همون 6 تا چی کردم مجبور. وقتی ببینین یک احمقی را ببینین 12 ساعتی زمین اگیر چه کرپیچ کردن یک bayrak شنوندیان در اموجا یا bayrak 7 متر درازی دوره و دمیدونو 6 متر پهمی دوره و 14 متر درازی دوره. یا احمقی را خیتو قضاوت کنه همونجا 4 تا گودک ایستادگی میگه که 12 لامپچکا دوره در اونجا، میگه 13 تا لامپچکا دوره، نمیدونم 6 تا جای نشست دوره تا که آدمو بیان بشینن. باغ ساختیان گیردی باغ کرپیچ خاطر رنگی مزار وری بلند کردن محکم کردن باقی چه حالی او در دوره و درش قلف دوره و جایش که در آمدن نمیتونه بعدی رفتن رحمان او برای رحمانوف میسته. هر گوی رحمانوف اومد همونجا bayrak کشول میکنن گلکا را قطار میکنن یا رحمانوف در شعر میخونه. ببینین این احمقی را قدر قیمتش که ای سگ در پایان شدگی در پیش مردم اون همونجا نشان میده. صاف گودکا را آوردگی، صاف گودک. یگان آدم به عقل اونجا آمدگی نیست. همون نوار را خش رو تماشا کنه یگان آدم به عقل در اونجا نیست. همین کم ترک انسانی که عقلش همش نفسه که صاف طلبه صنف 6 7 آوردگی در صنف 11 آمدگی نیست، صنف 10 آمدگی نیست برای که جو عقلشون پرش دیگه صنفای 10 نیست 6 7 صنف رو آورده است نمیشه قطار کرده است لنتا بسته پشتی و گلکا را ببینین اخرانو استودگی اینمتری گلکا را نگاه داره و گلک چیکار میکنه ترا اکی و کاگ بوتا خونت بسوزه بگو اینه میاست. و این ظلمی که رحمانوف در سر مردم کرده استوده است چه مردمی بدبخشون میگه که او دخترم ترا گفتم کلینم بشنو میگه او یعنی که رحمانوف جای سلابی را افتادی است. بگیم که جایی که او برادر گفت که مردمی بدبخشون 15 تاش رحمانوف چپا میکنه این دوخی مردم بدبخشون هم قدر شکستگی است که اوجا را میزنه پیغام در سوغد و ختلان و پایتخت برای که حاضر او در آن منطقه موندگی است. یکی از طرفی بگیم مذهبی مردم ما خیلی مذهبی میگن که کم زنده ایسه دایم یعنی که ما از مردم بدخشان ما کوشش میکنیم که هموطنان ما هم یک جا باشیم، نیکی فکران نیکی بگیم که نه خیلی وجودان یا که بگیم عقیدتاً ما دوریم از یک دیگر. این چیز مشاهده میشه و چی در مسکو چی در تاجیکستان چی در دیگر جا حتی که در مردیکار بزرگی تاجیکستان در مردیکار بزرگ که ما جدا شده نیستیم. من ایرا با چشمم دیدگی هستم و توی امروز شاهد حال او هستم. در معرکه ها در ششت خیز ها این چیز خوب رحمانوف میدونه. رحمانوف هم قدر دلبایو بینیست که گردش یک گلا پسیخولوگو پالیتولوگو کار کرده است. نه تنها از تاجیکستان بلکه ازبکستان و روسیه در سویتو میتن در پیش ششتگی هستند که اینه کورک یعنی که این چیز یک پیغام به دیگر مردم است. یعنی که کلیم ترا گفتم دخترم ترا گفتم کلیم بشنو اونجا را میزنم دیگراش بترسه. این ترس دادن است برای شما ناشکری میکنین. یک وقت ما یاد دارم میرزا علیف در همون منطقه ما پل روز و مو لینیا سوید بود هم ما ایجاد سوید میمورد قشلاق ما در سوید نمیمورد برای که میرزا علیف در همونجا بود. بعد از او یک خدورامتی جنگی میگن خلق جنگی پلوان میگن بعد ارگش یک چند تنقل بسوادوی بگیم که گبزنوی خلقا
қатия Мирзалиев чӣ гапеш гирехт дар бораи замин разбор мекунад. Мирзалиев ҳамун свет ҳамун геску прямой қишлоқи мо вардаги буда линия прямой я линия кор мекард қишлоқи мо кор мекард ҳама мемурд қишлоқи мо намемурд барои ки Мирзалиев оварда буд. баъд аз ӯ баъди ки ё биромадан қатӣ Мирзалиев сарбасар шидан ки палвон ё сарбасар шидан гуфтанд ки конфликти замин шида камтар. баъд Мирзалиев медонист ки қалғода короче гапш намегзара зуруш намегзара яъне ки розӣ шид гирифт ҳамун дута гапзана короче дута сета гапзана ӯ агар ҳам гап мезад қалғо мехестан шапошап мешидохи гирифта сразу аввора харидорӣ кардан як минтақа замина ба иша дод як қитъаи замин ба иша дод як қитъаи замин ба иша дод. баъд гуфтааст ки короче шуморо садқаи свет кунам ман барои шумо хубӣ кардам ҳеҷ ҷода свет нест қишлоқ ама светша накиштам то ҳамин рӯза рафт ҳамун роғон гуфти ҳамун гапо отдельна линияко аз ҳамун як линияи алоҳида висакавод намто кашид овард рост дар хонаи худаш овард гуфт ки дигар ин тарафа бикишен ай ҳамун рӯзиса бигем ки полни рост дигар мардум дар свет нест не ки хонаи Мирзалиевда қатӣ гирдуванаму аҳли авлодош дар гирдош ки зиндагӣ мекунад ӯ 24 соат свет дорад то танқиси света намедонад свет чи аст барои ки свет ай источник дар хонаи ӯ медроя а гирдувана қишлоқ дигар ҳеҷ кас свет надора яъне ки бигем ки айнан анами кора карда истодааст то ки дигар қишлоқи атрофу дигар инсонҳо бояд ай Мирзалиев бояд камкам бутуранд яъне ки ҳамин кора кард. ин коре ки ҳозир шида истодааст дар Бадахшон айнан такрори инами кор аст ки мо иҷара як бор дигар мезанем меҷиқем метарсонем бо мардуми поёнам мутарафам бояд бигем ки битарса айнан мақсадаш бигем ки инами аст ва баъд як хусуси бадбинӣ ба мардуми Бадахшон идора намедонам барои чӣ дар кадом вақто чӣ коре кардагиш бошад ира намедонам яъне ки як чизи бадбинӣ барои худаш алоҳида идора яъне ки бад ҳамин бародарои азизам ва се паспорте ки ман гуфтам ки яъне дуташ таҷовуз қатъи муттаҳам шидагӣ якаш ба қалобӣ чаро якаша метавона ки Эмомалӣ бидизда ва дуташа наметавона ягон кор карда ки дар ҳолате ки яктае аз ин дар дохили Тоҷикистон таҷовуз карда кишта бурда дар мусорка партофтагӣ буд. яъне ки бибинед дӯстои азизам яъне ман ҳам қадар мегӯям ки ин Россияшам ама ай Тоҷикистон ягон фарқият надора як билаблаи холи аст лишна на конститутсия дар оҷа вуҷуд дора на қонун на суд на прокурор на судия инами простаку чор балабол ранги нами Эмомалӣ ворӣ инами пропагандаш просто телевизораш бозӣ мекунад халос атак худаш 0%. ман қадам 4 та оружия бировардагӣ оружияи хидораматии Сталин мондагӣ онамро ҳозирам истифода бурдистам ҳамонро хидораматии Сталин сохтагӣ буд ба зарби зулми хидораматии Сталин сохта шудагӣ аст ва яроқ дигари тараф ҳичи надорад. ама ай Москва Берни тарафоша бибинед ама мардам гуфтиам гапо картошкаро дар болош разбор дорад ранги Тоҷикистон ворид худаш маълум аст ки кадом состоянии омадагӣ аст давлат барои анами хел давлатҳои коррупсионни давлатҳода уҷа қонун намешавад. яке аз давлатҳои коррупсионии Россия ҳаст яъне ки пул қатъи любой корта буд мекунӣ пул бите любой корта буд мекунӣ яъне продажни власт меган ба Русӣ инами Эмомалӣ бигем ёки дигар кишварҳое ки ба пул корта буд мекунӣ ӯро продажни власт меган ӯ любой момент любой время тира метавона фурӯша на танҳо то ки шаҳрванди тоҷикӣ урусам метавонанд бифурӯшанд ки шаҳрванди рус аст ӯрам метавонанд фурӯшанд ватанам метавонанд ки тайёран фурӯшанд ватанам мефурӯшанд не ки дар телевизору дар дигар ҷо ӯ инам хеле ранги Раҳмонов вори пропаганда ва инами камера ва охрана ва бидаву мошинои қиммат io просто кам хичона нишон метан ки ё гарениан не ки ё 0% ман қадар мегӯшам ҳамун ранги на марда ки ман нактар мекунам гарох мезана ку инами система инами воҳима ишам инами воҳима тамом дига инам қадар
خودتون تصمیم بگیرین که نمی است اون همونی که گراخ میزنه میگه در کوچه برومدگی هیچ نیست که ایش همون ما احوال. خلاص تشکر زیاد هموطنای عزیزم، انا مینداریم که شما تو حالا ما را دستگیری کردین و دستگیری میکنین. یک لایک یک گفت پادپیساتسا بگیم که برای این همون خدمت شما است برای آزادی همین وطن. این همین قدر خدمت میکنین شما. میدان که برومدن تو نول کمتر بدتر است نه که، اما در عین حال خدمت شما این همی است که هموطنی عزیزمون یک لایک یک پادلیتسا کردن یا که در کامنت فکراتون رو نوشتن. خب و اشرف سلام علیکم. میتونیم سلام علیکم میتونیم که خدش کنیم خیرسش کردیم. خیلی خوب. امون از او طرف چی را بجق؟ امون طرف دستی روز نگاه که یک سرخک امون یوتیوب نشون داشته است. امون را یک بار بجق. یعنی خب نوشتگی که این برودکاستینگ آها جقیدم پایان دا این برود کنم.